ہݨ ݙسو سئیں۔ رحیم بخش بادشاہ۔ گھر پڳ ڳیا۔ اچھا سئیں۔ رحیم بخش بادشاہ جس ویلے شہزادی کوں حاصل کر تے گھر چلا ڳیا۔ ٹھیک۔ تاں ست عورتاں اوندیاں اڳے ہن۔ اچھا۔ اٹھویں او گھن ڳیا، اولاد کہیں چوں کائنا ہئی۔ اچھا۔ جیڑھے پہلے والے ہن، اے ول کجھ شروع توں آندی پئی ہے کہ پہاجی دعویٰ جیڑھا نا، اے بڑا اوکھا نبھاوݨ ہے۔ جی ہاں۔ اڳلیاں نے ایں ڳالھ کوں محسوس کیتا کہ اے پتہ نہیں کون ہے، کتھوں دی شہزادی آ ڳئی ہے، جے ہیندے چوں اولاد تھی ڳئی تاں کل کوں ساݙا وسیرا کیویں تھیسی؟ صحیح۔ اے ساݙے نال کیا سلوک کریسی؟ ہوندے بارے سوچݨ لڳ ڳیاں۔ انہاں نے جس علاقے دی دائی ہئی، اونکوں سݙیا، اوں آکھیا جی بھئی ہیندا نا کوئی ایہو جہی کوئی دوائی شوائی کھوا کے ہیندا کوئی حمل نہ تھیوے۔ صحیح۔ ہیندا ٻچی ٻچہ کوئی پیدا نہ تھیوے۔ چلو بھئی، بادشاہ نے اوں دائی کوں سݙ کے آکھیا، میݙی اولاد کائنی، انہاں چ میں بڑی کوشش کیتی ہے، ہیندے بارے کوئی سوچ۔ صحیح۔ ہینکوں کوئی دوائی شوائی استعمال کرا کہ بھئی کوئی اللہ سئیں ساکوں ٻچہ ٻچی ݙے ݙیوے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، میں نوکری کراں، میں اپݨی کوشش کریساں، جی جیڑھا ہے او اللہ تعالیٰ پیدا کریسی۔ بے شک۔ میں انشاءاللہ کوشش کریساں۔ ہݨ اوݙوں پیسے گھدی کھڑی ہووے، اوݙوں وی سفارش تھئی کھڑی ہووے بادشاہ دی، اوݙوں وی پیسے ملن، ݙوہاں پاسوں پیسے کھواوے، کوشش ہوندی اوہا کرے بھئی اولاد نہ تھی۔ نہ تھیوے۔ دوائی اوہا کھواوݨ شروع کر ݙتوس اونکوں کہ اولاد نہ تھیوے، اللہ دا حکم تھی ڳیا کہ اولاد تھیوے۔ واہ واہ۔ جس ویلے او پچھ ݙتا ہئی، ہاں بی بی، تیکوں کوئی تکلیف تاں نہیں تھئی دوائی کھاوݨ نال؟ جی۔ اوں آکھیا کوئی، کہیں قسم دی، اوں آکھیا کوئی کائنی تھئی۔ کوئی خون شون تاں نہیں آندا؟ اوں آکھیا کوئی نہ بی بی۔ اوں آکھیا اچھا، تیکوں کیویں معلوم تھیندے؟ اوں آکھیا میکوں معلوم تھیندے کہ میݙے پیٹ اچ ٻچہ آ ڳئے۔ ٹھیک۔ اچھا۔ اوں آکھیا ول تاں تیکوں مبارک ہووے۔ او انہاں کوں ݙسے، اوں آکھیا جی بھئی ٻچہ پیدا تھی ڳئے، میں جیڑھی دوائی کھانی ہے اوہا مس تھی ویندی۔ صحیح۔ میں کیا کراں؟ انہاں آکھیا ایندا کوئی حل کر۔ القصہ تاں ٻچے دی پیدائش دا وقت آ ڳیا۔ ٹھیک۔ انہاں نے آکھیا اگر ٻچہ زندہ رہ ڳیا نا تے اساں تیکوں مار ݙیسوں جیندی۔ اچھا۔ دائی کوں آکھیا۔ دائی نے آکھیا میں اپݨا سارا حربہ استعمال کیتے، اے خدا دے نزدیک میں ذری دا وی لچک وچ کائنی رکھی، پر اللہ دا حکم ایویں ہے، ٻچہ پیدا تھیسی۔ صحیح۔ میݙا کوئی حربہ استعمال نہیں پیا تھیندا۔ بھئی میں اپݨی طرفوں پوری کوشش پوری کوشش کیتی۔ اوں آکھیا تے ول ہیندا ایہو حل ہے، ٻچہ جس ویلے پیدا تھیوے توں اینکوں ختم کر۔ اوہو۔ اوں آکھیا ٹھیک ہے۔ اوں آکھیا تے ول میں کیویں بادشاہ کوں منہ کیویں ݙکھیساں، ہونکوں کیݙی مبارک ݙیواں؟ اوں آکھیا کوئی نہ کوئی بہانہ بݨا، توں سارے کول بہتر ڄاݨنی ہے، تیری سروس اتنی ہے، توں یہ وہ ایہو جہاں اتے تلے، او ست ہوون او ہک ہووے۔ جیویں کرنے۔ اے مسئلہ حل کرنے۔ اے حل کرنے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ ٻچہ جس ویلے پیدا تھیا نا، تے دائی نے سوچا، ٻچہ بڑا حسین ہے، جیویں ماں دے سونے دے وال ہن، ایویں ٻچے دے سونے دے وال، اوویں شہزادی حسین، اوویں ٻچہ حسین، اوں ماریا نہ۔ رحم آ ڳیا۔ ترس آیا، ہونکوں کپڑیاں دے وچ لپیٹ کے انہاں شہزادیاں کوں آکھ ݙتوس کہ ٻچے کوں میں مار ݙتے، میں ہݨ کوں غائب کرݨا چاہنی ہاں، میکوں اجازت۔ آکھیا ٹھیک۔ ٹھیک۔ اوں ٻچے کوں چایا ونڄ تے گھر مطلب ہے کہ کپاہ دے وچ ولھیٹ تے نا پیٹی دے وچ رکھ۔ پیٹی دا ڈھک کھول ݙتوس، اوندے وچ رکھ ݙتوس کہ بھئی پیٹی میݙی کون آ کے ݙیکھسی۔ صحیح۔ چلو، او دائی ہئی جیندے گھروں کھیر منگے ملے، جئیں کولوں مکھݨ منگے ملے، ذالیں اوندی بڑی خوشامد کرن۔ اے ہݨ یا وی پہلے وی ایویں ہوسی۔ جی ہاں۔ اونکوں ہر شے لبھے، اوں ٻچے دی اوں سیوا کیتی۔ ٻچہ جس ویلے بانبڑے ݙیوݨ لڳ ڳیا تاں ہوں، ہاں، اے ڳالھ ہے کہ بادشاہ کوں مبارک ملی۔ صحیح ملا۔ بادشاہ نے آکھیا، ہاں دائی، دھی ہے، پتر ہے، کیا ہے؟ اوں آکھیا، بادشاہ، میں بڑے ٻچے ڄمائے، بڑے ٻچے اللہ سئیں ݙتن کہ میں ایہو جہا ٻچہ جیڑھا ہے نا، میکوں ݙسیندیاں شرم آندی۔ اچھا۔ اوں آکھیا، کیوں؟ کیا تھئے؟ شہزادی، شہزادی دے پیٹوں کیہو جی بلا ڄمی ہے؟ میکوں ݙسیندی کیوں نہیں ہے؟ اوں آکھیا، ہک لکڑ دی پوتلی ایݙی نکلی۔ اچھا۔ اوں آکھیا، اللہ سئیں، اے کیا اسرار ہے؟ ست عورتاں اڳے ہن، ٻچہ نہ تھیندا ہے۔ جے ول ٻچہ ݙتی تے اللہ سئیں، اے تاں نہ میکوں شرمسار تاں نہ کر دنیا دے وچ۔ ہاں سئیں۔ چلو، جیویں اللہ دا حکم ہووے، اونویں تھیندے۔ جیڑھی چیز کوں رب نہ مارے، انسان مار ہی نہیں سڳدا۔ بالکل۔ بے شک۔ اوں ٻچے دی اوں پرورش شروع کر ݙتی۔ بادشاہ ایں ڳالھ دے وچ پریشان تھی ڳیا۔ دائی کوں آکھیا، توں کوشش جاری رکھ، جے اللہ تعالیٰ چلو ول ٻچہ ݙیسی۔ ٹھیک۔ دائی نے سوچا، ٻچہ جوان تھی ونڄے، ایں شہر دے وچ جس ویلے گھمیا، ہیندے سونے دے وال میں کیویں لکا سڳدی ہاں؟ ڳالھ ظاہر تھی آ۔ ڳالھ ظاہر تھی ونڄے، فضل بادشاہ تاں ٻاہر گھتیسی۔ ایویں۔ او شہزادیاں آکھین، تیں اگر ٻچہ نہ ماریا تے یاد رکھیں، اساں تیکوں جیندی کوں زمین وچ دفن کر ݙیسوں۔ ݙوہیں ڳالھیں دے سامݨے۔ ݙوہیں ڳالھیں سامݨے ہن، موت ہووے، اݙوں موت نظرے، اݙوں موت نظرے۔ ٻچہ جس ویلے بانبڑے ݙیوݨ لڳا نا، ریڑھݨ لڳا، اوں آکھیا جی بھئی ہݨ میں اینکوں نہ کہیں دے ٻئے دے گھر وڑا ݙیواں۔ صحیح۔ رات دے او کئی فیصلے کرے تے کئی ول فیصلے غلط کر ݙیوے جو بھئی اے ایویں نہیں کرݨا چاہیے۔ صحیح۔ ہک ݙیہاڑے اونکوں ایہو سوچ آیا، اوں آکھیا جی بھئی میں نا جنگل دے وچ ہک تے ڳئی ہم، ہرنی ودی ہئی تے نال اوندے چھوٹے چھوٹے ٻک ودے ہن۔ اچھا۔ میں ونڄاں تے ہوں ہرنی کوں آکھاں، ایں ٻال کوں توں سنبھال۔ اچھا۔ جے او دل جھل ویندی ہرنی، تے میں ہوندے کول چھوڑ آساں، جنگل وچ مر کھپ ویسی آپے، اپݨی آئی نال۔ صحیح۔ میݙا ناں نہ تھیسی۔ صحیح۔ رات دا جھٹ رات دا کھڑا چیندی ڳئی، ٻال کوں بھڄ پئی، جنگل وچ ڳئی جس ویلے تے ہرنی ونڄ تے روندی کھڑی۔ اچھا۔ دائی نے پچھا، مائی ہرنی خیر ہے، کیوں روندی کھڑی؟ اوں آکھیا، سویر the time ہے، نور پیر دے ویلے میں رات دی ایویں ڳئی ہاں چرݨ چڳݨ، آئی ہاں تے میرا ٻک کہیں چا گھدے ظالم۔ اوہو۔ میں روندی کھڑی ہاں ہوندے واسطے، ٻک واسطے، میرا ٻک کہیں چا گھدے۔ اوں آکھیا، اے خدا دی تقدیر ہر کوئی من ویندے، اللہ دی رضا تے راضی رہ، او تیرے نال بندے کیتی ہے، اے خدا دی امان ہے، میں چا آئی ہاں تیرے کول، اے اوندی امان سنبھال۔ اوہو ٻچہ۔ اوہو ٻچہ۔ اوں آکھیا، مائی دائی ڳالھ ایویں ہے کہ میں اینکوں کیویں سنبھلیساں؟ اوں آکھیا، توں اینکوں کھیر پلا۔ ٹھیک۔ اوں آکھیا، ول جیڑھا او میرا ٻک دی جا بݨی ہوئی، گھونسلہ بݨیا ہوئے، ہوندے وچ ٻال کوں سما چا تے میں اینکوں کھیر پلے۔ ٹھیک۔ چلو ٹھیک۔ او ونڄ کے اتھیں کر ٻچے کوں ونڄ تے سما ݙتس۔ ہرنی ونڄ تے اڳلے گوݙیاں تے سٹین، تھݨ اوندے منہ وچ ݙتس۔ ٻال کھیر پیوݨ لڳ ڳئے۔ دائی نے آکھیا، اے بکھ نال تاں مردا نی، اونویں ݙینہہ مک ونڄن تاں ول اللہ دی رضا۔ صحیح۔ ہرنی کول ٻچے کوں چھوڑ تے دائی گھر آ ڳئی۔ بے سینکی تھی ڳئی جو بھئی ہݨ میں ٻچے توں آزاد تھی ڳیوں۔ ٻال سنبھیج ڳیا۔ ہاں، ٻال سنبھیج ڳیا۔ جے او مر کھپ ویسی تاں میݙے اتے عذر نہیں۔ میں بری الذمہ۔ میں بری الذمہ تھی۔ نوکر کنہیں ݙیہاڑیاں توں بعد لکڑیں ٻالݨ جنگل اچوں ویندے ہن، بادشاہ دے نوکر ونڄ تے جنگل مار آون ہا، گھر ٻالݨ آن سٹن ہا، کوئی ٹرالی گھن ڳئن، ریڑھا گھن ڳئن، جیویں مطلب ہے کوئی ہائی۔ او نوکر آیا نا، تاں اوں نے گھر انہاں ستاں کوں ݙسی، شہزادی، اڄ میں نواں تماشا ݙیکھ۔ اوں کیا؟ اوں آکھیا، میں اتھوں ٻالݨ چݨدا ودا ہم تے ہرنی تے نال ٻال ہئی، او بانبڑے ودا ݙیندا۔ اچھا۔ انسان دا ٻچہ۔ اوں آکھیا، نہیں، نہیں۔ اے تھی نہیں سڳدا۔ اے نہیں تھی سڳدا۔ توں غلط تھی ڳئیں۔ تیکوں کوئی جنیت ہئی، تیکوں ݙکھالا ݙتے نے۔ تے بادشاہ دے اڳوں اے ڳالھ کیتی، بادشاہ مار ݙیسی۔ در رکھ ڳالھ کوں۔ ہاں۔ اے ڳالھ لیک نہ تھیوے، سب کیتی، کہیں کوں نہ کرے۔ اے کوئی جنیت ہے جیڑھا تیکوں اے، او ٻال انسان دی شکل ہے ݙکھائے نے۔ صحیح۔ ایویں نہیں تھی سڳدا۔ خاموش تھی ڳیا۔ نوکر ہئی، ݙر ڳیا۔ شہزادے نے دھبکا ݙتا جو بھئی اے ڳالھ لیک تھی ڳئی تے اے تاں ٻال ہوئے، دائی نے نہیں ماریا۔ انہاں کوں فٹ انہاں دے ذہن وچ آ ڳئی۔ انہاں آکھیا ٻچے دے سونے دے وال، میں بالکل پکا تے ݙٹھے۔ واہ واہ۔ نوکر نے ݙسیا۔ او آکھیا بس توں ایں ڳالھ کوں خاموش رکھ، اے ٻچہ نہیں ہو، انسان دا ٻچہ نہیں ہو۔ ݙکھالا تھئے تیکوں۔ ہاں۔ او جنیت ہے جیڑھا کجھ تیکوں ݙکھائے۔ چلو، چپ تھی ڳیا، ݙر کنوں چپ کر ڳیا جو بھئی میکوں 24 گھنٹے انہاں نال واسطہ ہے، میں لنگر پاݨی انہاں کنوں کھاوݨے۔ کوئی بادشاہ دا پیغام او گھر ݙیوݨے، اتھوں گھروں چا تے بادشاہ کوں ݙیوݨی ہے۔ جی۔ خاص نوکر ہے، چپ کر ڳیا۔ کنہیں ݙیہاڑیاں توں بعد کیا او شہزادے جیڑھے انہاں صلاح کیتی کہ ہیندا بچے دا حل کیا سوچوں۔ دائی نے تے جیڑھی کیتی، جے اگر ہݨ دائی نال زیادتی کرن تے دائی بادشاہ کوں ݙس ݙیوے۔ صحیح۔ راز کھلدے۔ بچہ بچ ویسی، بادشاہ کوں پتہ لڳ ڳیا تاں۔ آپاں ہیں بچے دا حل سوچوں۔ بادشاہ شام کوں آیا گھر، تاں انہاں نے حال کنوں بے حال کیتا ہویا ہوئے اپݨے آپ کوں۔ بادشاہ نے پچھیا، کیا ماجرا ہے؟ خیر ہے؟ اڄ گھر دے وچ ایویں حالات ہے؟ جنہاں ٻیاں بیویاں ہن۔ ہاں، ست جیڑھیاں۔ او آکھے، بادشاہ سلامت، ڳالھ ایویں، مقدر تاں ساݙے ماڑے ہن تے ساݙے نصیباں اچ توں شہزادہ ساکوں ملیوں، جیڑھا کݙہیں ساکوں پچھدا نہیں ہے توں۔ سچی۔ بھئی تہاݙی کیویں پئی نبھدی ہے؟ گزار کیویں ہے؟ کیویں؟ تے جیندی اولاد نہ ہووے، اساں کیا کریسوں ایں تخت تے بخت؟ ظاہر ہے۔ بادشاہ آکھیا، تساں حکم تاں کرو، میݙے لائق جیڑھا حکم ہووے ݙسو۔ او آکھے، ایویں کل جوشی آئے، اساں اوندے کول پوتھی کھلائی ہے، اوں نے ݙسے، اوں آکھیا، ہیں جنگل دے وچ ہک ہرنی کھڑی ہے۔ صحیح۔ ہوں کوں شکار کراؤ، ہوندا گوشت کھاؤ تساں، تہاکوں اولاد لکھی ہوئی ہے۔ واہ واہ۔ اولاد ملسی۔ اڳے بندیاں دے ایمان مضبوط ہن، لیکن دماغ سوچ گھٹ ہے۔ صحیح۔ جیویں ہݨ دنیا سائنس تے پڄ ڳئی ہے، ایویں حالات کائنا ہئی، جیڑھی اکھیں نال ڳالھ ݙیکھے نا، ہوں کوں سمجھے نا۔ سدھے سادے لوک۔ سدھے سادے۔ بادشاہ نے آکھیا، ٹھیک ہے، اے تاں کوئی مسئلہ کائنی۔ جے ہرنی کھاوݨ نال پیٹ آپ دا بھروں تے اللہ سئیں اولاد ݙے ݙیوے تے ٻیا سب کیا کوئی مسئلہ کائنی۔ کوئی مسئلہ کائنی۔ اوں شکاریاں کوں سݙیا، اوں آکھیا بھئی سویرے ہرنی ہے جیڑھی شکار کر تے گھن آؤ۔ ہاں، ٹھیک ہے۔ رات کوں اللہ تعالیٰ نے جبریل کوں حکم ݙتا۔ جبریل، اوں آکھیا، جی رب جلیل۔ اوں آکھیا، ونڄ ہرنی کوں آکھ میݙی امان کہیں ٹکاݨے لاوے، تیں سویرے شکار تھی ونڄے۔ بادشاہ the order تھی ڳیا، اے امان تھی ڳئی میݙی۔ دائی نے تیکوں امان ݙتی ہے، خدا دی امان ہے۔ میں مالک ہاں۔ اے ایندا مالک میں۔ بے شک۔ ایں میݙی امان کوں ٹکاݨے لا، تیں سویرے شکار تھی ونڄے۔ ہرنی آکھیا، بالکل ٹھیک ہے۔ جبرائیل، تیݙا پیغام سر اکھیں تے، میں خدا دی امان کوں بالکل کہیں ٹکاݨے لا ݙے۔ صحیح۔ میں راتوں رات کوں ٹکاݨے لا ݙے۔ ہرنی سوچ سوچ تے نا، او ہک اژدہا نانگ رہندا ہا ذخیرے دے وچ، او وی بادشاہ دی حدود وچ۔ صحیح۔ اوں آکھیا، اے بچہ ہے مشکوک، میں ہوں کوں ݙیواں جیندے نیڑے کوئی کائنی۔ کوئی نہ ونڄے، ݙر کنوں۔ ݙر۔ اے آپے جوان تھیسی تے ودا اپݨی بادشاہی سنبھلیسی۔ دائی اوں کوں ݙسی کہ بادشاہ دا پتر ہے۔ صحیح میݙا۔ کݙاہیں تیکوں مطلب ہے کوئی پکڑ گھنے، ایں بچے کوں چا گھنے، تے تیں ایندے سائیں نہیں بݨنا۔ آکھیں بادشاہ دا پتر ایویں جنگل سٹایا ڳئے تے میں ہی کوں بچایا، کھیر پلایا، وسیلہ میں بݨی، ہے اللہ دی ذات دی امان۔ صحیح۔ او اژدہا نانگ کول جس ویلے ہرنی ڳئی تے نانگ ݙٹھا، اوں آکھیا، مئی ہرنی کیویں انسان دا بچہ؟ اوں آکھیا، جی اے اوجھے بندے دی امان ہے جیندے توں میں انکار نہیں کر سڳدی۔ صحیح۔ اچھا۔ کیویں حکم کر۔ اوں آکھیا، حکم اے ہے، اللہ تعالیٰ دا پیغام ہے میݙے کول۔ جبریل پیغام گھن تے آئے، تیں سویرے شکار تھی ونڄے، میݙی امان ٹکاݨے لا۔ اے امان خدا دی ہے، میں تیکوں ݙیوݨ آئی۔ آہا۔ اوں آکھیا، قربان ونڄاں، ہوندی امان ہوئے تے میں نہ سنبھالاں۔ نانگ پیا آہدے۔ ہاں۔ ہیندی خوراک دا کیویں کریسیں؟ ہرنی نے پچھیا۔ اوں آکھیا، خود اوہو کریسی۔ جیں بھجوائے۔ جیں بھجوائے، جیڑھا ایندا مالک ہے امان دا۔ بے شک۔ اوہو سارا کجھ اوہو کریسی۔ بے شک۔ ٹھیک، ٹھیک۔ منجھ ہک بادشاہ دی ہئی، جیڑھی کوں او نانگ پیندا۔ جیلے ݙوہݨ the time تھی ونڄے، سنگل تروڑے، کلا پٹاوے، جیویں اوندا وس لڳے، او اوندے کول پڄے۔ بندے کوں ݙوہݨ نہ ݙیندی۔ منجھ پڄ ونڄے۔ منجھ پڄ ونڄے اوں ذخیرے۔ نانگ پیوے ہا تے واپس آوے۔ صحیح۔ بس سویرے تھی منجھ آ ڳئی، اوں ونگا ݙتا، اوں ٻال کوں کھیر پلائے۔ او جیلے رڄ ڳیا، باقی اوں پیتا، منجھ واپس آ ڳئی۔ صحیح۔ چلو، اوندی چول پھول منجھ دی اڳے وی تھیندی ہئی۔ معلوم ہے قدرت نال اوندی چوکھی تھیوݨ لڳ ڳئی۔ بھئی ایندا سوا، جݙݨ دی منجھ سوئی، ایندا کھیر آئے ہی کݙہیں کائنی۔ کھیر نوکر ݙٹھا، بھال کرو کہ کیا راز کݙے ویندے کھیر؟ نوکراں کوں پچھن، آکھن سئیں دیرے دے مہمان ہن، اتھائیں کر کھیر منگ گھدے نے۔ اڄ ہک ہمسایہ آ ڳئے، ہوں کوں ݙوہ ݙتی، او کوڑ مار چھوڑے۔ کوئی نہ کوئی لا چھوڑن۔ لا چھوڑ۔ تے اݙے مطلب او نانگ کوں ݙٹھی کھڑے ہوئے، اݙے نوکر ݙسے نا، جو بھئی اݙے ݙسے تے اے بادشاہ کہسی ونڄو اونکوں مارو۔ اساں اے موت دے منہ وچ کیویں ونڄوں؟ صحیح۔ ݙیہاڑیاں نوں گزردے رہ ڳئے، کنہیں ݙیہاڑیاں توں بعد نا، جس ویلے ڳالھ بھمدی، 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 او انہاں ذالیں کول ڳئی نا اے کہ منجھ ویندی ہے تے نانگ کوں کھیر پیندی۔ نوکر کوں آکھیا، سویرے ایندا چھان پین کر، اے منجھ نانگ کوں کھیر پلیندی ہے، کوئی ایندے نال کوئی ٻیا بندہ ہے۔ پیرا چاؤ ایندا۔ ایندا کھرا چا میکوں ݙس، نہ تاں میں بادشاہ کوں ݙسینی تے تیکوں میں مروا ݙیساں۔ صحیح۔ انہاں ستاں نے جس ویلے اوندے تے پریشر پایا، اوں آکھیا، میں سویرے بی بی تہاکوں ݙسینداں۔ صحیح۔ سویرے جس ویلے منجھی ݙوہݨ ڳیا، تے او منجھ جلے بھنی، ذخیرے کوں تو پچھوں ونڄے تاں سئیں او نانگ ونگا ݙتی ٻیٹھے تے ٻال پیندا ٻیٹھے۔ واہ واہ۔ ݙیہاڑے وی پوندے ڳئے، او وی جوان تھیندا ڳیا، ڳبھرو تھیندا ڳیا، ٹرݨ والا تھی ڳیا۔ جس ویلے اوں ݙٹھا نوکر نے، بس او تاں ول لک تے ٻیٹھا رہ ڳیا، اڳاں اونکوں حیرت نہ تھی نانگ دے سامݨے تھیوݨ دی۔ دہشت کنوں۔ منجھ جلے واپس آئی، اوندے پچھوں آیا، منجھ کوں ٻدھوس، باقی منجھی ݙوہے تے کھیر چا ڳیا۔ انہاں کوں ونڄ تے ݙسیس کہ میں چور ڳولا۔ بھئی ایویں ایویں سین ہے۔ ایویں ہے۔ نانگ ہے، ڈھنگا مریندے، نانگ ہے۔ تے ٻال پیندے۔ ٻال پیندے۔ انہاں آکھیا، ٻال دی کوئی نشانی؟ انہاں آکھیا، سونے دے وال۔ واہ واہ۔ اوں آکھیا، توں غلط تھی ڳئیں، غلط تھی ڳئیں۔ تیکوں وی ݙکھالا تھئے۔ ہاں۔ پہلے تے بندے دے سونے دے وال نہیں تھی سڳدے۔ تھی سڳدے جی نہیں۔ تے ول نانگ تاں دشمن تھیا۔ صحیح۔ ٻال کیویں رہ سڳدے؟ او ٻال کوں کیویں پلیندا پئے نانگ؟ کیویں پلیندا پئے؟ ٹھیک ہے۔ اے ہک، اے قدرت کنوں مطلب ہے کہ تیکوں ݙکھالا تھئے، اے بندے دا وچ، اے جو بھئی اے نانگ کوں مریسن، اے کوئی نہ کوئی خطا چیسن۔ ہاں۔ اے ایویں نہیں تھی سڳدا۔ بادشاہ کوں نہ ݙسیں۔ بادشاہ مرا سٹیسی۔ مرا سٹیسی۔ ہاں۔ بادشاہ کوں نہیں ݙسوں۔ چلو، شام کوں بادشاہ دا چکر لڳا، آیا تاں ول انہیں حال توں بے حال۔ او شہزادہ، خیر ہے، اڄ کیویں؟ بھئی وت کیا ہے؟ اوں آکھیا بس پریشان ہے۔ بادشاہ ہر ویلے پریشان ہے۔ اولاد ہے کنا، ساکوں کیندی خوشی ہے؟ اساں تیری بادشاہی کوں کیا کریسوں؟ اساں تاں سویں شہزادے کوں کیا کریسوں؟ صحیح میرا۔ ساݙی اولاد کائنی، اساں جلے مر پیوسے کتے دی موت گھیل تے اتھ بھکا مریسے۔ ساݙا کوئی ہے سئیں؟ صحیح۔ انہاں نے ول التجا کیتی، بادشاہ دا دماغ انہاں کڈھیا۔ اوں آکھیا، کیا تھی؟ اوں آکھیا، جوشی ہک آئے۔ اوں نے آکھیا، ایں ذخیرے دے وچ اژدہا نانگ راہندے۔ ہوں کوں مرا تے اوندا سر دروازے ٹنگیا۔ ول اولاد تھی ویسی۔ ٹھیک۔ اوں آکھیا، شہزادی، اے تاں کوئی مسئلہ نہیں۔ اے سویرے میں کرا گھندا ہوں کوں شکار۔ اوں سی مطلب ہے، شہزادے کوں آکھ ݙتا، میں سویرے مرا ݙے۔ صحیح۔ ہاں، سر ٹنگا ݙینے سی دروازے۔ اللہ تعالیٰ ہیں بہانے نال میکوں اولاد ݙیندے، تے میں تے منٹ نال آواں، سویرے ݙینہہ تے تھیوے، میں کیا کراں؟ صحیح۔ رات دا جبریل وحی گھن تے سپ کول پڄ ڳیا۔ آ بھئی اژدہا، خدا دی امان کہیں ٹکاݨے لا۔ اللہ دا اے پیغام ہی، ٻال اللہ تعالیٰ نے پیغام ݙتے، اوندی امان ٹکاݨے لا، تاں سویرے مارے ونڄ۔ واہ واہ۔ اچھا۔ اوں آکھیا، اللہ دا حکم غلط نہیں تھی سڳدا۔ بالکل، میں انشاءاللہ خدا دی امان ٹکاݨے لا ݙینا۔ صحیح میرا۔ ٹھیک ہے۔ جبریل چلا ڳیا۔ سپ نے آکھیا، ہاں، اوندا ناں جیڑھا ہے، ہرنی نے پچھا، ایں ٻال دا ناں ہی رکھی۔ اوں آکھیا، سلطان بادشاہ دا ناں رکھی۔ او ول ہرنی سپ کوں ݙسی۔ سپ نے آکھیا، سلطان۔ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، آ ول میݙے نال۔ صحیح۔ ہوں رحیم بخش بادشاہ دی ہک گھوڑی رکھی ہوئی، چنبی اوندے نہ ہووے، ہک حویل کلہا ولیا ہویا ہووے، ہوندے وچ او راہندی، ہک نوکر سپیشل اوندی خدمت واسطے۔ گھوڑی۔ اونکوں کھرکھرا پھیرے، اوندی خدمت کرے، اونکوں نہاری کھواوے، اونکوں پاݨی پلاوے، اونکوں ٹورے پھیرے، تے کݙاہیں ویندے ہوئے اونکوں شوق تھیوے ہا، شوقیہ طور اوندے سواری کریندا۔ جس ویلے او چنبی چلدی ہئی نا، تے لوک ایویں ݙیہدے ہن کہ زمین کنوں اتے ہوا تے ویندی پئی۔ واہ گھوڑی۔ واہ واہ۔ او اژدہا جیڑھا ہئی نا، اوں آکھیا، بھئی، کوئی واہ کائنی میکوں، میں تیکوں ہوں چنبی کول گھن۔ ٹھیک ہے۔ کیونکہ او 24 گھنٹے اوں حویلے چ، نہ کوئی بندہ آوے نہ ونڄے، نوکر توں بغیر۔ کلھا ہے۔ کلھا ہے۔ نانگ سئیں اوں دیوار دے اتے چڑھ ڳیا۔ اونکوں آکھیوس، شاباس، ہݨ میکوں پکڑ تے اتے چڑھ۔ صحیح۔ او ہوں نانگ اژدہا دے آسرے نال اتے دیوار تے چڑھ ڳیا۔ او پرلے پاسوں لمک ڳیا۔ سلطان۔ اندر وڑ ڳیا، چنبی نے ݙٹھا، اژدہا اے کیویں؟ انسان دا ٻچہ؟ اوں آکھیا، جی ہا۔ ایہو جیہے بندے دی امان ہے جیندے کول انکار نہیں کر سڳدا۔ اوں آکھیا، تے اتھاں میرے کول کیویں گھن آئے؟ اوں آکھیا، بھئی میں سویرے مارے ونڄݨے۔ اے خدا دی امان ہے۔ صحیح۔ ایندا والد تیݙا سائیں ہے۔ رحیم بخش بادشاہ دا پتر ہے۔ سلطان بادشاہ ایندا ناں ہے۔ اے ہی مصیبت نال میرے کول آئے تے میں ایندی پوری تیکوں رجسٹری سݨیندی پیاں۔ ہݨ اگر توں ڄاݨ تیݙا کم۔ پچھلا حال سارا سݨایوس۔ صحیح۔ اوں آکھیا، توں ایویں کر، اے میں پچھلے اپݨے سنبھ زمین تے مرینی آں، تے ذرا ہے کہ سلطان بادشاہ کوں آکھ، اے مٹی ٻاہر کڈھے۔ تے نال توں وی کجھ آسرا کر۔ نال تھی ونڄ ڳئے۔ اژدہائی کالے نانگ دی طاقت اے ہے کہ ایویں زمین دے وچ سر ݙیوے تے زمین چیر سٹے۔ جی ہاں۔ کالے نانگ دی اے طاقت۔ جی ہاں۔ او اژدہا۔ لے بھئی او سنبھ مارے تے کالا نانگ سئیں ایویں ݙیوے نا، تلوں ایویں پوڑ پڑ ݙیوے۔ صحیح۔ انہاں نے سئیں اتنا ہک کھݙا وچ مار ݙتا۔ اچھا۔ اوندی مٹی سلطان بادشاہ نے سائیڈاں تے کر ݙتی۔ ایݙوں کوئی ککھ پین چا تے اتے سٹے۔ اوندے لکݨ دی جا بݨا ݙتی۔ لکݨ دی جا بݨا ݙتی۔ صحیح۔ سلطان بادشاہ ہیندے وچ رہݨ، جس ویلے نہاری میں کھویسی نوکر، اے ٻاہر نکل ویسی پاݨی گھنݨ، میں پھنکاٹا بھریساں، توں ٻاہر نکل آ۔ منہ میرا بند ہوسی۔ ٹھیک۔ کہ آخری پنی جیڑھی ہوسی نہاری دی تیکوں ݙیساں، او پکڑ گھنی کھا گھنی۔ پاݨی پلیسی، میں آخری منہ بھر کھڑساں تے ول پھنکاٹا تیکوں پلیساں۔ تیکوں پلیساں۔ ٹھیک۔ ایہو میرے کول ہے تیرا میں ایہو کجھ کھاوݨ پیوݨ دا انتظام۔ ہاں۔ اوں آکھیا، انشاءاللہ خدا ڄاݨے تے اے اوندی امان ڄاݨے۔ صحیح۔ ساݙا ایہو حیلہ ہے، اللہ قبول چا کرے۔ ہولے ہولے ودھدا پئے، او ودھدا پئے۔ تھیندا پئے۔ ہاں، او ݙیہاڑے پوندے پئے۔ ڳبھرو تھیندا پئے۔ ݙیہاڑے ہن گزردے رہ ڳئے، گزردے رہ ڳئے۔ ہک ݙیہاڑے رحیم بخش بادشاہ نوکر کوں آکھیا، یار اڄ میرا دل کریندا پئے، میں ذرا سیر تے وینداں، چنبی کوں گھن آویں ہا۔ گھوڑی کوں۔ میں آکھیا، حاضر۔ سلطان بادشاہ آہدا پئے؟ رحیم بخش۔ اچھا، اچھا۔ ٹھیک۔ رحیم بخش بادشاہ نے آکھیا، جس ویلے نوکر بھڄ پیا، ڳیا ونڄ تے تالا کھولیس۔ تالا کھول تے اندر ڳئے، چنبی دی زین، اوندا سامان، اوندی خرجین، ہر شے اتھائیں موجود ہوندی ہے۔ جی ہاں۔ بھئی جس ویلے اونکوں تیار کرݨے، اتھوں تیار کر تے وچوں کڈھݨے۔ صحیح۔ اونکوں سئیں جیلے تیار کیتس، چنبی نے دعا منگی، اللہ سئیاں، رحیم بخش بادشاہ کتھیں رات نہ رہے، نہ تاں تیݙی امان بکھی رہ ویسی۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا۔ تے گھن ونڄݨ تے گھن آوݨ میݙا کم۔ ایں ڄاݨ کر تے رات رہ پووے تاں ول میݙا وس کائنی۔ صحیح میݙا۔ چنبی کوں ٻاہر کڈھیس، بادشاہ دے کول گھن ڳئے۔ بادشاہ ݙٹھے جیلے، نوکر کوں آکھیس، چنبی کوں ونڄ اندر ایندا سامان بعد اچ لہاویں، اینکوں پیکھڑی مار تے جلتی میݙی ڳالھ سݨ۔ ٹھیک۔ اڳلے بادشاہ، بادشاہ کیا، جتنے بندے اللہ دی پیدائش ہئی، بندیاں اچ ایمان پختے ہن تے انہاں دے سوچ تے انہاں دی دناوت ہے جیڑھی نا، اوندے وچ کوئی بھل کائنی۔ ایویں سی۔ دنا لوک ہن۔ بے شک۔ چنبی کوں ٻدھ آیا، نوکر آ ڳیا، ہتھ ٻدھ تے، حضور، آکھے وے چنبی کوں گھن آؤ، ول آکھے وے ٻدھ آؤ۔ ایندی وجہ؟ اے راز کیا ہے؟ اوں آکھیا، میں تیݙے کولوں اے پچھداں کہ چنبی میݙی لسی ہے، ہیندی نہاری تیکوں گھٹ ملدی ہے گھروں، یا توں کھانیں، یا کݙہیں وچینیں؟ اے ڳالھ ݙس۔ ݙس۔ میݙی چنبی لسی کیوں ہے؟ خوراک پوری ویندی کھڑی ہے۔ خوراک پوری نہیں ملدی اونکوں۔ راز کیا ہے؟ اوں آکھیا، سوہݨا، پوری ملدی ہے۔ جیویں اڳے خوراک ملدی ہے، اتنی ملدی ہے۔ صحیح۔ اتنی کھوا تے آنا ہتھ نال۔ اوں آکھیا، چنبی دی خوراک کوئی کھاندا پئے؟ صحیح۔ میکوں سدھی ݙس۔ اوں آکھیا، حضور، میں بالکل مطلب اے اپݨے ہتھ نال کھوا تے آنا، کݙاہیں اے کائنی میں اڳوں رکھ تے آ ڳیا واں ٻاہر۔ جیلے پاݨی پاوݨا نا، آخری پنی اوندے منہ وچ ݙینا تے ول میں آنا پاݨی پاوینا۔ صحیح۔ ول پاݨی پلینا، پاݨی رڄ تے پی گھندی ہے، پرے تھی ویندی ہے، ول میں آنا۔ تالا میں ہے ایویں کݙاہیں کائنی چھڑینا، جس ویلے خوراک کھوا گھدی، تالا مار تے ول میں آنا۔ صحیح۔ تالا ہی کھلا کائنی رکھنا۔ اوں آکھیا، ول تیکوں اٹھ پہر ہے مہلت۔ نوکر کوں اٹھ پہر مہلت ہے، چنبی دا چور ڳول، جیڑھا خوراک کھاندا پئے۔ چور ڳول، نہ تاں تیݙی شامت ہے۔ صحیح ہے۔ سلطان بادشاہ کوں چنبی آکھیا، سلطان، پردہ پاش تھیندے، کیویں کر ݙیواں؟ میں کہنا، حالی دیر۔ حوصلہ کر۔ ہاں۔ اچھا، نوکر آیا، اوں نے سئیں شام کوں خوراک کھوائی۔ میں چنبی کوں ݙیکھاں کیا کرے۔ ہاں، راز کیا ہے بادشاہ؟ میں تاں نہاری پوری کھوینا۔ تے بادشاہ میکوں آکھ ݙتے بھئی نہاری کوں گھٹ ملدی پئی ہے۔ ہیندی وجہ کیا ہے؟ ٻاہر نکلیا، در بند کیتوس۔ اڳے تاں بے دھڑک ویندا پیا۔ لک کرݨ پئے ڳیا ول۔ چنبی کوں پتہ کائنا بھئی لکیا کھڑے، ول لک کر تے کھڑ ڳیا۔ جیلے اوں نہاری ݙتی سلطان کوں، اوں نوکر ݙیکھ گھدے۔ اے بندہ انہاں ککھاں چوں نکلے، اے نہاری گھن تے وچ وڑ ڳئے۔ چلو، ڳیا پاݨی گھن آیا، ول اوکوں پاݨی پلایس، ول ٻاہروں آ تے لک کیتوس، اوں پاݨی پلائے، او ٻک جھل کھڑا، تھوڑا تھوڑا ویٹی رکھیا، اوں پیتی رکھی۔ او نوکر ݙیکھدا او ݙیکھ گھدس۔ تالا ماریس، بادشاہ دے پڄ ڳیا۔ بادشاہ سلامت، گناہ معاف ہووے۔ تاں ہک ٻال ہے، معصوم عمر ہے اوندی، 10 سال ہوسی، 12 سال ہوسی، اتنی عمر ہے، زیادہ کائنی۔ اچھا۔ اتھائیں چنبی دے کول کھݙا لڳا پئے۔ میں اڄ تئیں نہیں خیال کیتا کہ تساں میݙے تے سختی کیتی ہے، میں لک کیتی ہے۔ او آخری پنی جھل کھڑی ہے، اونکوں کھوائیس۔ ٹھیک ہے۔ میں ݙٹھے، پاݨی پلائس، میں اکھیں نال ݙٹھے۔ ٹھیک ہے۔ اڳاں دا بادشاہ پچھا نہ۔ بس، اوں آکھیا، ونڄ تالا مار، اوں تالا لڳا کھڑے سی۔ میں آکھیا، وزیر کوں سݙ، وزیر سݙی جائے۔ وزیر، مٹی دا تیل، لیٹین منگاؤ۔ ایں حویل دے چار چفیرے ویٹ تے بھا لا ݙیو، چنبی سڑ ونڄے، چور وی سڑ ونڄے۔ واہ۔ ول تے چنبی چور ہے میݙی۔ اے خود بندے لکائی کھڑی ہے۔ مٹی دا تیل تے ٹین آوݨ پئے ڳئے۔ بادشاہ کوں کون روکے؟ شہر دے وچ ہلا گلا مچ ڳئی۔ بھئی اوں چنبی کوں بھا لیندا پئے بادشاہ، جیڑھی مطلب ہے کہ ہوا نال مقابلہ کرے۔ ایندی وجہ کیا ہے؟ سیاݨے سیاݨے بندے کٹھے تھئے، او آ تے بادشاہ دے اڳوں التجا کیتی، بادشاہ اے کیا ظلم کریندا پئے؟ ایݙا وݙا ظلم؟ ایݙا نامور جانور۔ تے سڑویندا پئی۔ تے ایویں مطلب ہے، اوں آکھیا بھئی اے خود چور ہے، میرے نال خود دشمنی کیتی کھڑی ہے۔ اچھا۔ چور خود لکائی کھڑی ہے، میں ایں وجہ توں اینکوں بھا لینا کہ تاکہ ٻیا کوئی سݨݨ والا، ݙیکھݨ والا انسان کوئی سمجھ آ ونڄے، حیوان کوئی آ ونڄے۔ بھئی میݙی بغاوت جیڑھا کریسی، اوندا انجام اے۔ اوندے نال ایویں تھیسی۔ انہاں آکھیا، بادشاہ ایویں نہ کر۔ او جیڑھا بچہ ہے، او جوان ہے، ہوں کوں تاں ݙیکھ او کون ہے؟ کون ہے؟ جیکوں لکائی کھڑی۔ جیکوں لکائی کھڑی۔ او شاید تیݙے بھلے واروں ہووے۔ انہاں آکھیا، ڳالھ ایویں، چنبی کوں پتہ لڳ ڳئے، تین چار چفیرے میں دیوار تے وٹوا ݙتے، مٹی دے تیل دے۔ بھا the order تھیوݨ والا ہے۔ ہݨ او اپݨی تیاری اچ ہے۔ میں گیٹ کھلینا، چنبی نکل ویسی، میں کیندے کول پچھاں؟ صحیح۔ بندے دا کیندے کول پچھاں؟ صحیح۔ نہ بندہ ہوسی نہ پچھساں۔ بس ایہو حال ہے میرا۔ میرا سوچ ایہو کم کرن۔ سارے نے آکھیا، التجا کیتی، سوہݨا، ایݙا ظلم نہ کر، اے وݙا ظلم ہے۔ بادشاہ، ٹھیک ہے، تیݙا کاوڑ the time ہے، جذبات کوں ذرا مٹھا کر، کاوڑ کوں پچھاں کر، ایں ڳالھ کوں سوچ، چمبی کݙاہیں نہیں ویندی۔ فوج کوں ٻاہروں چار چفیرے گھیرا گھت تے کھڑ ونڄن، رائفلاں گھن تے، چمبی کݙے ویسی؟ صحیح۔ بادشاہ آکھے، میکوں اعتماد ہے، چمبی کائنا رکسی، چمبی نکل ویسی، نکل ویسی۔ ہاں۔ میکوں جو پتہ ہے، چمبی تے میں ڄاݨدا جو ہا، اوندی پرواز کوں ڄاݨدا ہا۔ میں سواری کرݨا، میکوں پتہ ہے۔ اے تاں گیٹ ہے، اگر اوندا دل چاہے تے ہیں دیوار دے اتوں نکل ونڄے۔ صحیح۔ ہاں۔ ہیں واسطے بھال وینا کہ ٻاہر دیوار توں نہ کراس کرے۔ نکل نہ سڳے۔ نکل نہ سڳے۔ اخیری بھئی انہاں بندیاں نے مجبور کیتا، رحیم بخش بادشاہ جیڑھا نا انہاں دی ڳالھ من تے ٻہہ ڳیا کرسی تے، آکھݨ لڳا، ونڄو میاں، چمبی کوں آکھو، میری ڳالھ سݨ۔ اچھا۔ ہاں۔ جے تساں میکوں آکھ ݙتی اے ڳالھ، میرا دل مطمئن نہیں تھیندا۔ لیکن تہاݙے تساں ونڄو، نوکر کوں آکھے، ونڄو دروازہ کھولو۔ فوج کوں کھڑا ݙیو۔ اگر چمبی نہ منے، ٻاہر نکلے، زبردستی کرے، فائر مار۔ صحیح۔ ہاں۔ چمبی آکھیا، سلطان جی۔ اوں آکھیا، سوار تھی، میری پیکھڑی کھول۔ وقت آ ڳئے انجام دا۔ ہاں۔ ٻال کوں آہدی پئی ہے۔ ٻال کوں آہدی۔ جے اگر میرے چ ساہ رہیا تے اے امان خدا دی ہے، انشاءاللہ میں تیکوں بچیساں۔ بچاوݨ والا او ذات آپ ہے، اے ہوندی امان ہے، ایندے وچ میں کجھ نہیں کر سڳدی۔ صحیح۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے بھئی۔ انہاں سئیں تالا کھولیا، چمبی تیار ہے، سلطان بادشاہ سوار ہے۔ اچھا۔ بس دروازے کوں نکلی، ول تاں او جݙوں کݙوں فائرنگ تھیندی پئی، چمبی پتہ نہ لڳا ڳئی کن تے ڳئی ہے۔ واہ۔ بادشاہ آکھیا، میں تہاکوں آکھیا چمبی نہیں قابو ݙیندی۔ ہݨ سݨاؤ۔ میں آکھیا، توں بہتر ڄاݨدا۔ تاں ساݙے کول غلطی تھی ہے، لیکن اے ظلم وݙا، اساں برداشت نہیں کر سڳے، تاں واسطے بادشاہ تیکوں مجبور کیتے۔ ہݨ کیا تھیوے؟ نہ پتہ لڳا دشمن دا، نہ پتہ لڳا چمبی دا، چمبی وی ڳئی، دشمن وی ڳیا۔ صحیح۔ تھوڑی دیر تھی، چمبی نظری کہ واپس آندی پئی۔ ونڄو سلطان بادشاہ، میکوں پچھاں موڑ۔ کیوں؟ اوں آکھیا، میں کوئی رحیم بخش بادشاہ نال ڳالھ کرݨی۔ اچھا۔ اوں آکھیا تے او ول اپݨے نال اتھوں کہ آپاں نکلے کیڑھے حالات نال ہے؟ آپاں چھڑیسن؟ اوں آکھیا، انشاءاللہ اللہ تعالیٰ دا ساتھ ہے تے انشاءاللہ آپاں واپس آسوں۔ صحیح۔ واپس ڄل۔ واپس ولایس۔ چمبی کوں جیلے آندا ݙٹھا، بادشاہ نے آکھیا، رحیم بخش بادشاہ فوجیاں کوں، اوئے ہتھیار سٹ ݙیو۔ چمبی میکوں کوئی ڳالھ ݙسیندی ہے، میکوں ایندی ڳالھ سݨݨ ݙیو۔ چمبی آ تے اتھ رک ڳئی ہے۔ او آکھے، سلطان بادشاہ، میں تیݙی نمک کھادی۔ اپݨا چمبی نے۔ سلطان بادشاہ نا؟ اے اپݨا رحیم بخش۔ رحیم بادشاہ۔ رحیم بخش بادشاہ، میں تیݙی نمک کھادی ہے۔ الایا، ٻولیا، میݙے توں کوئی گستاخی تھی تے میکوں معاف کرݨا، تے ایں فوج کوں آکھ ݙے اپݨے ہتھیار چا گھنے۔ ٹھیک ہے۔ او کھیڑا لڳیا، چمبی میݙی ڳالھ تاں سݨ۔ اوں آکھیا، ڳالھ تیݙی ختم۔ ٹھیک ہے۔ چمبی ہوا تھی ڳئی۔ سفر کریندیاں ہک جا تے ویندیاں ہویاں سلطان بادشاہ نے آکھیا، چمبی میکوں تریہہ لڳی ہے۔ کتھیں آبادی لڳ، پاݨی پیوں، سہی کڈھوں، ول سفر کریسوں۔ ہݨ پچھوں دا آپاں کوئی خطرہ تاں کائنی۔ اوں آکھیا، پچھوں اپݨے کوئی نہیں آندا۔ ہاں، پچھوں کوئی نہیں آندا۔ اتھاں کر کہیں وسوں تے ونڄ کے انہاں سٹے کیتا، ٻہہ ڳئے۔ انہاں پاݨی شاݨی پیتا، سلطان بادشاہ کوئی چمبی کوں وی کھاݨا داݨا اوں کھوایا۔ اوندے بعد وچ ول انہاں سفر شروع کر ݙتا۔ صحیح۔ سفر کریندیاں ہویاں آ تے اوں جگہ تے پہنچے جتھاں کہ پاݨی دی ٻہوں قحط ہووے، پاݨی ہووے سہی کوڑے پاݨی، جیویں سارے چولستان دے وچ پاݨی اے کھوہاں دے کوڑے۔ جی، جی۔ بارشی پاݨی آندن، کنڈاں ٹوبھے بݨے ہوئے ہن، انہاں دے وچ پاݨی جمع کریندن، چولستان او پیندن، جی ہاں۔ اتھاں پاݨی دی بڑی قحط ہووے۔ اچھا۔ اتھاں اگر پڄ ڳیا، اوں وی ہک نا مائی ٻڈھڑی ہئی، اوندے گھر دیرہ لا ݙتا۔ اونکوں آکھیس، ڳالھ میں، میکوں چار ݙیہاڑے تھئیں کڈھݨے تے ول میں واپس چلیا ویساں۔ تے میکوں اتھوں دا ݙس کوئی اتھاں کر بادشاہ۔ اوں آکھیا، اے سامݨا جیڑھا ہے نا، اے بادشاہ ہے، اے شہر ہے، اتھاں ہی بادشاہ رہندے تے بڑا سخی بادشاہ ہے۔ اوں آکھیا، چلو ٹھیک ہے۔ صحیح۔ اوں ٻڈھڑی نے سوچا بھئی اے شہزادہ بڑا حسین سوہݨا ہے، سونے دے وال ہن، پتہ نہیں کتھوں آئے، میݙے کول اتھاں رہائش رکھ گھدی اس، بادشاہ دا گھر بار وی پچھدے، آسے پاسے پھردے۔ ہووے تاں ہیندے نال کوئی ٹوݨا کر، جیڑھا اتھوں کر کوئی ایہو جا میکوں الانبھا ݙیوا تے نہ نکلے۔ ہوں نے اڳے لوک وٹم کریندے ہن۔ وٹمی او سݙیندے ہن کہ بھئی ایہو جا کوئی اسم پڑھݨا، بندے کوں جانور بݨا ݙے۔ اچھا۔ یا مطلب ہے کوئی جانور کوں انسان بݨا ݙے۔ یعنی جادو کرن۔ جادو کرن۔ اوندے کول ہک مندݨا ہئی، اوندے نال او اسم پڑھیا، اوندی شکل توں بھوئیں بد شکلا تھی۔ او ٻڈھڑی؟ ٻڈھڑی۔ اچھا۔ ہوں سلطان بادشاہ نال، او وال جیڑھے ہن، او سروں ختم تھی ڳئے، گنجا نظرے۔ اوں اپݨے آپ شیشہ ݙیکھے، کنگھی ݙیوے، دھاوے، کپڑے پاوے، او ٹھیک نظرے صورت۔ آپ کوں آپ ٹھیک نظرے، ٻیاں کوں؟ ٻیاں کوں نہ نظرے۔ اچھا۔ اوں نے اے وٹم کر ݙتا۔ اوں آکھیا جی بھئی اتھاں کیڑھے شہزادی رہندی ہے، تے اے کݙہیں پھردا ٹردا کوئی ایہو جہا انہاں دا بݨے تے میں فدر پھس ویساں۔ وٹم ایں شرط تے کیتا۔ حسین نوجوان ہے۔ ہاں۔ ہوں جتھاں شہزادی رہندی ہئی، ہوندے ٻاہرلے پاسوں ہک نلکا لڳا ہویا ہا تاں کوڑا، لیکن عوام اتھوں پاݨی بھریندی ہئی، دھاندے ہن، پیندے ہن، کپڑا شپڑا دھووݨ۔ اوندے دھاوݨ واسطے مطلب ہے کہ اونکوں جیڑھے کوئی ݙو چار ݙیہاڑے تھئے نا، تے اوں ٻڈھڑی کوں آکھیس، میں دھاوݨے۔ اوں آکھیا، بابا، او نلکا لڳا کھڑے، ونڄ، اتھوں ساری دنیا دھاندی ہے۔ بادشاہ دا نلکا لڳا، کوئی نہیں رکے۔ اوں تیل صابݨ کپڑا چا گھدا، او ڳیا اتھاں کر، ونڄ تے دھاتا، دھا دھو تے ول اوں کپڑے ٻئے بدلائے تے کنگھی ݙیندا کھڑا۔ تے شہزادی دی نوکراݨی جو اتے محل تے چڑھی تے اوں ݙٹھا، اوں آکھیا، جوان بڑا سوہݨا ہے، سروں گنجا تے ݙیندا کنگھی کھڑے۔ تلے لتھی، شہزادی کوں آکھیس، بی بی آ، تیکوں تماشا ݙکھالاں۔ اوں آکھیا، مرے کیا تماشا ہے؟ گنجا کنگھی ݙیندا کھڑے۔ اوں آکھیا، توں آ تاں سہی۔ اوندی ٻانہہ کوں پکڑے جلدی نال اتے گھن آئی تے آکھیس، ݙیکھو سر تے وال کائنی، کنگھی ݙیندا۔ تے کنگھی ݙیندا کھڑے۔ اچھا شہزادی، بادشاہ دے ٻال ہی وی اوہو جہے ہوندن۔ بادشاہ کرسی تے ٻہہ تے عدل کریندن، انصاف کریندن، انہاں دی اولاد ہی ایویں ہوندی ہے۔ اوں شہزادی نے اوندا ججمنٹ کیتا۔ اوں آکھیا، جیڑھے کنگھی ݙیندے، کنگھی ایویں چھکیندے۔ ایندے وال نہ ہوون ہا تے کنگھی کیوں چھکیندے؟ چھکے کیویں ہا؟ ہیں؟ وال تاں ہن۔ جیڑھا کنگھی کوں چھبکی مرے۔ ہاں، اے جو ایں وال ݙیندے، چونے چونے۔ بادشاہ دی دھی ہئی، سیاݨی ہئی۔ اوں کنگھی چھکیندے، ایندا چھکݨ دا مقصد اے ہے کہ ایندے وال ہن۔ آپاں کوں نہیں۔ آپاں کوں نہیں پئے نظردے۔ اچھا، اوں نوکراݨی کوں اے ڳالھ نہ، آپ دے دل وچ دل وچ وہم پئی کرے، گمان پیدا کرݨی۔ چلو، اونکوں نوکراݨی کوں تھپڑ ماریس، آکھیس، حرامزادی، اے کوئی تماشا ہے جیڑھا میکوں ݙکھیندی پئی؟ چلو، اوندے سر تے وال کائنی، او شودا رنگ ایویں ہے، خدا اونکوں بݨائے تے او اپݨے روح کوں تاں راضی کریندا کھڑے۔ صحیح ہے۔ او اپݨے روح راضی کریندا کھڑے۔ تلے لہہ ڳئے۔ تھوڑی دیر تھئی ہے، ول او شہزادی اکھیندی نوکراݨی کوں، ݙیکھاں او بندہ کݙے ڳئے؟ اچھا۔ کھڑے ڳیا۔ او چڑھیے تے او ول گھر کوں ویندا۔ اوں آکھیا، بی بی، ہیں پاسے ویندا پئے، قطب سائیڈ۔ اچھا۔ اوں آکھیا، اینکوں ݙیکھیے کتھاں، کیڑھے گھر ویندے؟ بھال کر ایندی، کیݙے ویندے؟ بھال کر، ہاں۔ او ول تھوڑی دیر نال آ ڳئی کہ او جیڑھی بھاݨی کھڑی ہے نا کلہی، اتھائیں پڄ ڳئی۔ اوں آکھیا، ہݨ ایویں کر، ہوں نلکے تے ونڄ تے ݙیکھ، او کنگھی ݙیندا کھڑا، اوندا کوئی وال ڈٹھے؟ اچھا۔ او چاو۔ جے وال تیکوں نظرے تاں وال چاو۔ صحیح۔ اوں آکھیا، بی بی، سر دا گنجا، وال دا ہن کر۔ توں آہدی ونڄ وال چا۔ توں وال چاوا۔ اوں آکھیا، تیݙا سوچ تیݙے نال ہے، میݙا میݙے نال۔ ونڄ تاں سہی۔ توں ونڄ اتھاں۔ او کنگھی جیڑھے چھکیندا ہا نا، پھسدی ہئی، اوندا وال کوئی نہ کوئی ہوسی۔ ہوسی۔ سونے دے وال ہن سی، اوندے کوں وال ݙو ڈھہے پئے۔ اچھا۔ کنگھی نال۔ او سئیں ڳئی او بی بی نوکراݨی، او چا آئی۔ شہزادی کوں آن ݙتونس، اوں آکھیا، اے سونے دی تار، اے ݙو ݙٹھیاں پیاں ہن سئیں۔ اے پتہ نہیں ہوں شہزادے دن یا کہیں ٻئے دن۔ اچھا۔ اے تاں میں چا آئی، وال شال کن۔ اچھا۔ شہزادی نے ݙٹھا، اوں آکھیا دل اچ کہ بھئی ایندے سونے دے وال۔ ہاں، ہیندے نال کوئی وٹم تھی ڳئے۔ جادو تھی ڳئے نا۔ جادو۔ ایندے تے جادو تھیا ہے نا، وال ہن سونے دے۔ وال ہن۔ اوں نوکراݨی کوں نہ ݙسے۔ ٹھیک۔ اوں نے ٻہہ تے کاغذ تے رکا لکھیا۔ نوکراݨی کوں آکھیا، میݙے بابے کوں ݙیوا۔ جی، ایویں ایویں راز ہے۔ میں ݙٹھے میں۔ اے میݙے بابے کوں ݙیوا۔ بادشاہ کنے رکا ڳیا، اوں جس ویلے پڑھیا، اتے لکھیا ہویا کہ بابا سئیں، اپݨے شہر دے وچ منادی کر ݙیو۔ اچھا۔ جو پڳ ٻدھ اتھاں کٹھا تھیوے کل، میں اپݨی ݙٹھا وار کریساں۔ پڳ ٻدھ توں کیا مراد سی؟ پڳ ٻدھ جیڑھا کوئی جوان ہے، نوجوان۔ نوجوان۔ اچھا۔ پٹکا ٻدھیندے اڳے سر انہاں دے کن۔ اچھا، اچھا، اچھا۔ جیڑھا جوان تھیوے، شادی شدہ تھیوے، یا شیر جیویں طاقتور جوان تھیوے تاں کپڑا سر تے ٻدھے۔ ٹھیک ہے۔ جس ویلے اونکوں ہوش آوے دنیا۔ جوان تھیوے تاں پٹکا ٻدھݨ۔ پڳ ٻدھ جوان سب کٹھا ہو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بادشاہ سویرے منادی کرا ݙتی۔ سب کٹھے تھی ڳئے۔ اوں ٻڈھڑی کوں آکھیا، اماں، میکوں اجازت ہووے تاں میں ونڄاں۔ سݨیا کہ اڄ کوئی منادی پھرے تے شہزادی ݙٹھا او سلطان بادشاہ۔ سلطان بادشاہ۔ اوں آکھیا، ابا، توں کیوں نہ ونڄیں؟ تیکوں کوئی رکاوٹ ہے؟ ونڄ توں۔ ہاں۔ اوں ہک بگا مونڈھے تے چا رکھیا۔ او لوک اوندے نال مذاق کہیں کرن۔ او آکھے کوئی، او آپ کوں آپ سمجھی ودا ہووے کہ میݙے نال کوئی چکر ہے۔ میݙی اے صورت سیرت، سونے دے وال، لوک میکوں مذاق کرن۔ وجہ کیا ہے؟ ہاں، میݙے نال کوئی وجہ ہے۔ اے گمان اوکوں وی ہووے بھئی کوئی نہ کوئی رولا ہے۔ ہاں، رولا ہی ٻڈھڑی کیتے میݙے نال۔ چلو، جثہ مونڈھے تے ٹر پیا، جتھاں آدم دا گراؤنڈ دے وچ کٹھے ہن۔ مجمع ہا۔ اوں مطلب ہک مجمع کنوں ہک سائیڈ تے نا، ایویں کوئی بھیڑا ہا وݙا سارا، اتھائیں ڳئے۔ اوندے اتے او جثہ چوتھا لݙے تے ٻہہ ڳئے۔ اچھا۔ اوں آکھیا بھئی وچ ایں مجمع چ نہ وڑ، ایویں مذاق کرن لوک۔ ہک پاسے رہ۔ کوئی اتھاں بے عزتی کریسی۔ اوں کنوں اپݨا ایݙے سائیڈ تے۔ صحیح۔ شہزادی نے ݙٹھا، ہݨ نوکراݨی انتظار اچ کھڑی ہے، رنگ دا کٹورا اوندے ہتھ اچ ہے۔ شہزادی آکھیا، او بندہ جثہ چوتھا لݙے تے ٻیٹھے۔ ٹھیک ہے۔ نوکراݨی نے کٹورا رنگ دا ایݙے رکھیا تے ہتھ جوڑ تے کھڑ ڳئی، بی بی، اپݨے ہوش اچ ہیں؟ ایندے نال شادی کریسیں، ذرا ݙیکھݨ دا کائنی۔ اوں آکھیا، حرام زادی، میں بے ہوش ہاں؟ اوں آکھیا، میں تے ایویں کھڑی جے بھئی جیڑھا رنگ دا کالا ٹیٹ، سروں گنجا، وال ہک کائنی سر۔ توں ہیندے نال نکاح کریں؟ میکوں تاں شرم آندی پئی ہے، رنگ ویٹݨ لڳیا شرم آندی پئی۔ صحیح۔ توں نکاح کریں؟ صحیح۔ اوں آکھیا، تیکوں میں آرڈر ݙتے، توں میݙے آرڈر دی پابندی کر۔ توں پابند ہیں، جو میں آکھیا او کر۔ رنگ دا کٹورا ہوندے اتے ویٹݨ۔ ٹھیک ہے۔ چل ونڄ۔ ٹھیک ہے۔ رنگ دا کٹورا چا تے ٹر پئی سی۔ دنیا حیران ہوئے، آدم ݙیہے، اے اتوں کنارہ ویندی کریندی ٻانہی ݙیکھݨ لڳ ڳئے۔ جس ویلے او نکر تے ونڄ چڑھی نا اوں بھیڑے کوں، تاں بندے پچھوں تاڑیاں لاوݨ لڳ ڳئے، آکھے، ݙیکھو سئیں شہزادی جوان چݨے۔ بادشاہ شہزادی پسند ݙیکھو۔ پسند ݙیکھو۔ او سئیں رنگ دا کٹورا وٹیج ڳیا۔ دنیا منہ منہ دی ڳالھ کرݨ لڳ ڳئے، بھئی شہزادی بھل ڳئی، شہزادی بھل ڳئی۔ بھئی شہزادی کانا بھلی سی، ایہا ٻانہی بھل ڳئی۔ ہاں، ٻانہی غلط۔ ہوں نے تاں صحیح ݙسے، اڳوں اے غداری کر ڳئی ہے ٻانہی۔ ول دوبارہ بھیڄ۔ ٹھیک۔ شہزادی کوں will order تھی ڳیا سی۔ بادشاہ تک ڳالھ پڄ ڳئی، بھئی ایویں ڳالھ ہے، ایویں بات ہے۔ اوں آکھیا، چلو دوبارہ شہزادی کوں آکھیس بھیڄ ݙے۔ دوبارہ رنگ دا کٹورا ہوندے اتے ونڄ ویٹا۔ صحیح۔ ول اونویں شور شرابے تھیوݨ لڳ ڳئے سی کہ اتنے تک کہ او بندے ہوندے خلاف تھی ڳئے اوں بندے دے۔ اچھا۔ بھئی اے کون ہے، کون نہیں، کوئی ڄاݨدے کائنی ہے، ݙو چوں ݙینہاں دا اتھاں کے رہے۔ تے شہزادی کیا پئی کریندی ہے؟ بادشاہ کوں آکھیا، او آکھے، بھئی ہوندی پسند دی ہے۔ ہوندی پسند دی، میں کجھ نہیں کر سڳدا۔ صحیح۔ تریجھی دفعہ رنگ دا کٹورا سی، ترے شرطاں پوریاں تھی ڳیاں۔ او سلطان بادشاہ محلاں چلی ڳیا، نکاح دی شرط تھی۔ ٹھیک ہے۔ ݙیہاڑے کوں 2 مہینے گزرے، اوں شہزادی دے بھرا جیڑھے ہن، کہیں ٻئے ملک وچ امتحان ݙیوݨ ڳئے۔ اچھا۔ ہوں ویلے علم جیڑھا تھوڑا پرے اچ ونڄݨا پوندا۔ ہاں، دور دور ونڄݨا۔ او جو گھر آئے، گݙی توں لتھے، جیڑھا بندہ علاقے دا ملے، مبارک ݙیوے، تہاݙی بھیݨ شادی کرا ݙتی۔ اچھا۔ تے ونڄݨا تہاݙا بڑا سوہݨا ہے۔ ایہو جیڑھے ݙاندے نے، رنگ دا کالا شیدی۔ سر توں گنجا ہے۔ سر توں گنجا ہے۔ ایویں، ایویں۔ گھر جس ویلے آئے نا، تو بڑے او کاوڑ، تہس نہس تھئے جو بھئی ساݙی بھیݨ نے کیتا کیا ہے؟ ساݙے والد صاحب نے کیا سوچا؟ صحیح۔ اینکوں ساݙی بھیݨ واسطے ور نہیں لبھا۔ پیو کول آئے، اونکوں ملے جلے ٻیٹھے، لیکن کاوڑ اچ ہن۔ بادشاہ نے ݙٹھا، پتر کیوں اتنی کاوڑ دی ملال، تہاݙے چہرے چینج تھئے ہوئے، تہاݙے چہرے لال سرخ ہن، تساں کاوڑ اچ بھرے ہوئے ہو۔ میکوں کوئی ڳالھ ݙسو، تہاݙے نال کیا واقعہ ہوئے؟ اوں آکھیا، ساݙے نال کوئی واقعہ نہیں۔ بہرحال، توں ساکوں ابا حضور اجازت ݙیویں تاں ساکوں اے بھݨویا نہیں چاہیدا، جیندے نال ساݙی بھیݨ دا نکاح کر ݙتے۔ صحیح۔ اوں آکھیا، ہولے ٻولو یار، کوئی سݨ نہ گھنے ٻاہر۔ میں تاں برداشت کیتی ٻیٹھاں۔ او میں تہاݙا پیو برداشت کیتی ٻیٹھاں۔ تہاݙی بھیݨ نے آپ نکاح اپݨی مرضی نال کیتے۔ اونکوں کوئی زبردستی نہیں نکاح کیتا۔ صحیح۔ اوں آکھیا، ساݙی بھیݨ نے نکاح اپݨی مرضی نال کیتے تے اساں اینکوں نہیں رکھݨا۔ اساں کوئی قبول لوکاں دے اساں مہݨے سٹݨے نہیں ساہندے۔ برداشت تھیندے ساݙے کول۔ اساں وقت دے حاکم بادشاہ، ول ساکوں لوک شریک مہݨے مارن، ساݙے کمی ساکوں سݨاوتاں مارن۔ اوں آکھیا، کیا کریسو؟ اوں آکھیا، اساں اینکوں مار ݙیندے ہیں۔ بس کرݨا کیا ہے؟ اوں آکھیا، مار ݙیسو تے اے کجھ ہے وے، اے تھوڑی ہے۔ ایں توں زیادہ ملامت تہاݙے۔ کہیں دانا نے آکھے، اڄ جیڑھا کوئی تھئے، واہ واہ تھئے، جیڑھا کل تھیسی، اے کیا تھئے؟ صحیح۔ اے کجھ کائنی ہے وے۔ تساں اے زیادتی پئے کریندے وے۔ اوں آکھیا، ابا حضور، جیویں توں آکھیں۔ اوں آکھیا، میں ول تہاکوں ایویں آکھیساں۔ میں شرط رکھ ݙینا، تہاݙے تے تے ہوندے تے، ڄمائی تے پتر برابر ہوندے۔ جی۔ بادشاہ نے آکھیا، میں شرط رکھ ݙینا ݙوہائیں تے، جے اگر تہاکوں میݙی شرط منظور ہے تے ول میں اوکوں سݙ گھناں۔ ٹھیک ہے۔ اگر جیڑھا شرط میݙی پوری نہ کریسی، میں اوندا سر قلم کر گھنساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ابا حضور توں حکم کر۔ اوں آکھیا، میکوں ہاتھیاں دے کن نک چاہیدے۔ اچھا۔ جیڑھا گھن آسی، او شاہی کریسی۔ جیڑھا ہاتھیاں دے کن نک نہ گھن آیا، او اپݨی حفاظت ہی نہیں کر سڳدا۔ صحیح۔ میں اوندا سر قلم کر ݙیساں۔ او شاہی دے قابل نہیں۔ اوں آکھیا، ابا حضور، اے تاں اساں ولایت پاس کر تے آئے ٻیٹھے۔ منٹ لیسوں۔ اے تاں منٹ لیسوں۔ ہاں، ٹھیک۔ منٹ لیسو تاں اوکوں سݙو۔ اتھاں باغ دے وچ اوندی رہائش ہے، شہزادی کول۔ نوکراݨی کوں بھیجو نے، سلطان بادشاہ کوں بھیجو بھئی، تہاکوں بادشاہ سݙیندا۔ جیلے پیغام ملیا، بادشاہ آیا، ابا حضور حکم۔ او آکھے، بیٹا ڳالھ ایویں ہے، میکوں ہک نقص بݨ ڳئی ایہو جا، حکیم کوں ٻلائے، اوں نے میکوں نسخہ تجویز کیتے، اوں آکھیا ہاتھیاں دے کن نک چاہیدے۔ صحیح۔ تے میں، اے میݙے پتر وی آ ڳئن، میں تیکوں پہلے نہیں ݙس سڳیا ہیں واسطے جو بھئی ڄمائی میݙا اے محسوس نہ کرے جو بھئی میکوں پتر ہی نہیں سمجھا، میکوں بلائیں دے منہ اچ ݙیندے۔ ہاتھیاں دے کن نک لہاوݨے آسان کائنی۔ صحیح۔ ٹھیک ہے؟ صحیح۔ میں آکھیا اے محسوس نہ کرے، میݙے پتر آ ونڄن، میں پتراں تے وی اے شرط رکھیساں، تیݙے تے وی۔ صحیح۔ بہرحال نال اے وی شرط ہے میݙی، جیڑھا ہاتھیاں دے کن نک نہ گھن آیا، او شاہی دے قابل کائنی، میں اوندا سر لاہ گھنساں، بھاویں میݙے پتر ہون۔ واہ واہ۔ اوں آکھیا، ابا حضور قبول ہے۔ میں حاضر ہاں۔ میں حاضر۔ شرط ݙوہاں تے لازم تھی ڳئی، ٹائم 15 ݙینہاں دا گھن گھدا۔ اچھا۔ سلطان بادشاہ نے 15 ݙینہاں the time گھدا، اونکوں تھکا ہویا گھوڑا مل ڳیا، ہتھیار وی کوئی تھکا ہویا ݙے ݙتو نے، انہاں کوں چنڳے گھوڑے، چنڳے ہتھیار مل ڳئے تے او روانے تھی۔ سلطان بادشاہ ڳیا اتھاں کہ آپ دا گھوڑا ہتھیار اتھاں ہی سٹیوس تے بھڄ پیا اونکوں چنبی یاد۔ او چنبی تاں ٻڈھڑی کول ٻدھی کھڑی ہے۔ بس ونڄ تے انہاں پیراں تے ڈھے۔ او گھوڑی جیندے اتے جیڑھی بچا تے گھن آئے۔ چنبی نے آکھیا، سلطان بادشاہ کیا مجبوری بݨ ڳئی؟ کیویں یاد آ ڳئی؟ میں تاں سݨیا توں شادی کرا ڳئی شہزادی نال، سارا کجھ بھل ڳئے۔ چلو، جتھاں توں ٹکر کھاݨا میں چپا، تے میکوں اتھیں گھن ونڄیا تاں میݙی اڄ اے حالت نہ تھی۔ بہرحال کہ تیکوں جیڑھی مجبوری ہے میکوں ݙس۔ اوں آکھیا کو مجبوری چنبی بعد ݙسیساں، میکوں پہلے معاف کر۔ معافی ݙے۔ واہ واہ۔ چنبی نے آکھیا، سݨ سلطان بادشاہ، جیڑھی تیݙی مجبوری ہووے میں او حل کریساں، لیکن اے معافی تیکوں نہیں مل سڳدی۔ ہاں، تیں میݙے نال ضد کیتی۔ توں بھل ڳیا میں میکوں۔ چلو توں آ ڳئے تاں میں ہے کہ تیݙے کوں انکار نہیں کرݨی ہاں، توں میݙے تے حکم رکھ۔ اوں آکھیا، کوئی حکم نہیں، صرف ہے کہ میݙی غلطی ہے، میکوں معاف کر۔ صحیح۔ اوں جلے سلطان بادشاہ نے اوندے کوں التجا کیتی، منت کیتوس، چنبی دے پیراں تے ڈھے پیا۔ اوں آکھیا، ونڄ سلطان بادشاہ، میں تیکوں معاف کیتا، پر میکوں ݙس، میں یاد کیویں آئی؟ اوں آکھیا، بادشاہ نے ایویں میرے تے شرط رکھ ݙتی۔ بھئی ہاتھی دے۔ اوں آکھیا، میں تاں ٹرݨ توں آزاد تھی۔ میں کیویں ونڄاں؟ میں ہاتھیاں دے کن کیویں حاصل کریساں؟ اوں آکھیا، اے میرا کم۔ میں 15 ݙیہاڑے ٹائم ݙینداں۔ ہاں۔ گھر گھن ڳیا، اونکوں خوب دھوایوس، صابݨ نال دھوا تے ول تیل نال مالش کیتوس، اونکوں کھرکھرا پھیریوس، اونکوں نہاری کھوایوس، اونکوں ترائے ٹائم نہاری لا ݙتی۔ تھوڑی تھوڑی، تھوڑی جیڑھی برداشت کرے، تھوڑی تھوڑی نہاری کھواوے، اونکوں سی گھیو ݙیوݨ لڳ ڳیا، اونکوں نہاری جیویں میوے اتھاں کھاندی ہئی۔ روز بادشاہ دا سلامی کرے، بادشاہ سلام۔ او آکھے، توں سلطان بادشاہ کہیں ڳئے؟ او تیݙے بھرا سالے تیݙے تے ہوں تریب دے ڳئے۔ او آکھے سی، میں تیاری کرنا۔ میں بعد وچ ویساں۔ میں تیاری اچ ہاں۔ اچھا۔ گھوڑا میکوں جیڑھا ݙتے وے نا سی، او کمزور ہے۔ ہوندے ڈیڈھ اچ کجھ پوسی تاں او ٹرسی۔ ٹھیک ہے۔ 14واں سجھ ابھرے تے بادشاہ دا سلام ونڄ کیتے۔ اوں آکھیا، او سلطان بادشاہ، توں اتھائیں ٻدھے؟ او 14ویں تاریخ ہے، جیڑھے 14 ݙیہاڑے تھی ڳئے، واپس کائنی آئے۔ صحیح۔ فضل ہاتھیاں دے کن نک چاہیدن میکوں۔ 15 the time مکدا اوں آکھیا، ابا حضور، پریشان نہ تھی، خدا میری مدد کریسی۔ ہاں، ہاتھیاں دے کن نک ݙیسی۔ ٹھیک ہے۔ 15ویں سویر کوں نا چنبی کنوں پچھس، اڄ آخری ݙیہاڑ ہے۔ اوں آکھیا، میرے تے ذہن رکھ۔ واہ واہ۔ واہ بھئی واہ۔ آکھے، سلطان، آکھے، جی۔ اوں آکھے، نائی کنے ونڄ، اونکوں آکھ استرا بݨا ݙے، تے ول وال کوں اتھیں چھوڑے، ایویں مارے وال کٹیج ونڄے۔ اچھا۔ ہاں۔ اتنا تیز ہو اتنا تیز۔ سلطان سئیں ڳیا دھار بݨوا آیا، چنبی تے ذہن رکھیس، چڑھ ٻیٹھے، ونڄ ٻیلے چ وڑے سئیں، تے ہاتھیاں دے ول اتھاں کر جیڑھے جیڑھے ٻیلے، انہاں دیاں حدوداں، شیر الگ، ہاتھی الگ، ہر جانور دا اپݨی حدود۔ ہاتھیاں دی جیڑھے ونڄ جو دے وچ چنبی وڑی ہے، تاں چنبی آکھے، سلطان بادشاہ، ہتھ دی چلاکی ݙکھاوݨی ہے۔ اتے خرجین ہئی پئی، اوں آکھے جتنے کُ ضرورت ہے نا، اتنے لاوݨے والے ایویں، اے تے عذاب ہے نا انہاں واسطے، ہاتھیاں واسطے۔ چلو بادشاہ تیرے تے شرط رکھ ݙتی۔ صحیح۔ ہاں، اپݨی ضرورت مطابق۔ بس ایویں پووے نا، تاں او سئیں ہاتھیاں کوں سنبھلݨ نہ ݙیوے تے ایویں نال لنگھے۔ اوں آکھیا، ہتھ دی چلاکی تیں کرنی، ایویں مارے۔ او تے ݙو چار ہاتھیاں دے کن نک لتھے نا تے جھولا بھری۔ صحیح۔ ایݙے ایݙا تاں سونڈھا ہو ڄاݨا۔ سلطان بادشاہ آکھیا، چنبی ٻہوں۔ آکھے، ٹائم کیا تھی ڳئے؟ اوں آکھے، ٹائم نماز دا تھی ڳئے، سلطان بادشاہ۔ اوں آکھے، ول؟ اوں آکھے، نماز میں پڑھݨی، ول آپاں چلدے۔ صحیح۔ میں ونڄ تے ہک سایہ ہا درخت دا، اتھیں ونڄ تے چنبی کوں ٻدھس چا، آپ وضو کیتس۔ تے ہاں، ہک ڳالھ میں بھلیا وینداں وچ۔ جس ویلے چنبی معاف کیتا نا، تے چنبی کوں چھک تے ٹریا، تے او ٻڈھڑی نے سݙ ماریا۔ اچھا۔ وے ابا سلطان، میری ڳالھ سݨ۔ کھڑ رہیا۔ آکھیس، جیویں چنبی نال دھوکا کیتی، ایویں کݙہیں میݙے نال کریں تاں معاف قیامت تئیں کنا کراں۔ اچھا۔ ول چنبی تیکوں معاف کر ݙتے، میں چنبی کوں ݙیکھ تے تیکوں معاف کرینی۔ اے میݙا مندھݨا ای، اے شکل دو بھنویسیں، تیݙی شکل صحیح تھی ویسی۔ اے بھنویسیں، او جیڑھا جادو کیتی کھڑی، او راز ݙے ݙی چھوڑیس۔ ہاں۔ اچھا۔ اوں آکھیا، اے ول ایں معاف کر ݙتے، میں چنبی کوں ݙیکھ تے، تاں حیوان ہے تے معاف کیتی کھڑے۔ صحیح۔ توں انسان ہے، نہیں معاف کریں۔ ہݨ تاں شادی وی کرائی کھڑے۔ او اوندا گھوڑی دے کردار کوں ݙیکھ تے اونکوں جیڑھا نا مائی کوں ترس آیا تے اونکوں ݙسایا جو بھئی اے۔ اوں جناب او مندھݨے اونکوں ݙے ݙتے، اتھائیں جیلے ہتھاں دے کن نک لا تے ٻیٹھا نا، تے ول او مندھݨا بھنویں شکل آپدی صحیح کیتی۔ اچھا۔ نماز دا وضو کیتی، ٻئے نماز پڑھیس، مصلے تے ٻیٹھا، ݙوہیں سالے گھوڑیاں تے چڑھے تے آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انہاں سئیں اتھ لہہ پئے، گھوڑے ٻدھے نے، آ تے ݙوہیں پیراں تے ڈھہہ پئے سئیں، ہتھاں کوں بوسے ݙیویں۔ سید صاحب کتھوں آئے وے، کتھوں تشریف؟ او سوہݨا نوجوان، او تاں ہاں، شکل صحیح تھی ڳیا۔ ہاں۔ سونے دے وال ہن جوان۔ سونے دے وال۔ انہاں آکھیا، بابا تساں اتھاں کیویں آئے ودے؟ انہاں آکھیا، ساکوں ہتھاں دے کن نک چاہیدے۔ تے اوکوں پچھاݨے نہ پئے کہ او شکل توں تبدیل تھی۔ ہاں۔ کہ او ہتھاں دے کن نک خرجین اتھیں نال پئی ہئی، انہاں ݙٹھے جیلے، تے انہاں آکھیا، مہربانی کر، ساکوں اتھوں ادھ ݙے چا۔ اچھا۔ اوں آکھیا، سارے چا ونڄ۔ ہاں۔ تہاݙے اڳوں کہیں انکاری۔ ہاں سئیں، تساں میݙے بھرا وے، میݙے دوست وے، میݙے سڄݨ وے، جے اگر تہاکوں میکوں وی چاہیدن، لیکن ول میں ٻئے لا گھنساں۔ اے تساں چا ونڄو۔ اے چا ونڄو۔ پر ہک شرط ہے، ول کݙہیں ملو تاں منیسو سہی۔ میں تاں احسان کیتا، ساݙے کوں ہتھاں دے کن نک ݙتے ہن۔ ݙتے ہن۔ اے ڳالھ منیسو؟ میں آکھیا، سئیں، اساں زندگی ساری تیݙا احسان نہیں بھلا سڳدے۔ ہاں۔ اے زندگی دا احسان ہے تیݙا۔ جے اگر ہتھاں دے کن نک نہ گھن ونڄوں، ساݙے سر دھڑ توں جدا تھی ویسن۔ ساݙے ابے حضور دا حکم ہے۔ پتہ تاں حکم ہی ہے۔ پتہ تاں ہا۔ ظاہر نہیں تھیا۔ ہاں۔ ساݙے اتے تے احسان پیا کریں زندگی دا۔ اساں اے بھلݨ والا احسان۔ اوں آکھیا، یار ڳالھ ایویں ہے، ول وی میں ایویں آکھیا نا جو متاں تساں مکرو تاں میں کوئی نشانی تہاکوں لاواں نا۔ صحیح۔ ہاں ہاں، تساں راضی ہووو تاں۔ تساں میݙے بھرا وے، میݙے سڄݨ وے، میݙے عزیز وے، میکوں ہر انسان توں پیارے وے، لیکن اے ہے کہ محبت وی اللہ ڄاݨے میکوں ہوسی تہاݙے نال۔ تے میں آوݨ والے وقت دا پیا سوچینداں کہ کوئی تھوڑی جئی نشانی لا ݙیواں تے ول کتھائیں میں تہاکوں مکرݨ نہ ݙیساں۔ ہوں نشانی۔ او کیا نشانی ݙیسیں؟ اوں آکھیا، تساں ایویں کرو، اتھیں لکڑیں کٹھیاں کرو چا، بھا چا ٻالو، اے میݙا مندھݨا وچ رکھو۔ صحیح۔ اے میݙا مندھݨا وچ رکھو چا، اے گرم تھی ویسی، تساں اتھیں ݙوہیں مونڈھے سم پوو، ہک ٻنڈڑی اوندی تے ہک اوندی، اے میں ٻنڈڑی تے نشان ݙیساں۔ دنگیساں تہاکوں۔ ہاں، دانگ ݙیساں۔ اوں آکھیا، سئیں، سب قبول ہے۔ انہاں بھا ٻالی، لکڑیں تھی اتھاں کر کنڈے جاندے، ایویں سی کٹھا کیتا، کوئی ڳوہے شوہے نال لا ݙتے، مندھݨا وچ رکھ ݙتا۔ اوں سئیں چمٹی ہک نال ہس، اوندے نال مندھݨے کوں جھل تے ݙوہائیں کوں سما تے ہک ٻنڈڑی اوندی تے نشان مہراں لا ݙتی۔ مہراں لا ݙتی۔ اوں آکھیا، چا ونڄو سئیں۔ اچھا۔ انہاں آکھیا، سئیں، اے تساں جھول، خرجین آپدی اے گھن گھنو تے اساں آپدی اچ پا گھنوں۔ اوں آکھیا، ول اے خون نال لبڑی پئی ہے، ول تساں آپدی لبڑا۔ تساں اس خرجین سمیت چاؤ۔ اے چا ونڄو۔ ونڄو بابے کوں ونڄو۔ تہاݙی زندگی بچ پووے، میں لکھ احسان منیساں اللہ دے۔ صحیح۔ خرجین سئیں انہاں کوں ݙے ݙتوس، چا تے سئیں او پڄ ڳئے۔ بادشاہ بڑا خوش تھیا سئیں، گھر والیاں ساریاں خوشیاں منایاں۔ پتہ نہیں بادشاہ کیا کرے ہا پتراں نال۔ واہ بھئی واہ، ولایت پاس کر تے ہن پتر، مطلب ہے اڄ ہتھاں دے کن نک لہا تے آن رکھے نے جھولا بھر۔ شیر ہن۔ ہاں۔ تے او پچھن، او ݙوجھا بھئی، او لوک پچھن ٻاہروں۔ آکھن سئیں سویرے اتھائیں آئے میݙے کول۔ اڄ۔ او اوندے عنوان ہی مرݨ والے ہن بس۔ او ولدا ہی نہیں پچھاں۔ ہاں، او تاں اڄ روانہ تھئے۔ بس، او سوچ گھدے، اوں آکھے، ایندے مرݨ کن ول کݙے منہ کر ونڄاں۔ او نکل ڳیا۔ او نہیں آندا۔ بس او تاں ول ڄݨ رستے چ ودے ہن، او جیلے شکل اوں will change کیتی، چمبی تے چڑھیا، اتوں انہاں دے گھوڑیاں کنوں اتوں تے باغ چ آ ڳیا۔ اتھاں آ تے چمبی کوں ٻدھ ݙتوس، اونکوں کھرکا پھر پاݨی پلایس، اوندے نال خدمت داری اوندی پوری کر، ول اپݨا لنگر پاݨی کیتوس۔ تے ول آ ڳیا بادشاہ دے کول۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او سلطان آ ڳئے؟ آکھے جی ہا سئیں۔ ہاتھیاں دے کنک؟ اوں آکھے سئیں، او تاں ول میں بھیڄ ݙتے ہن۔ کیندے ہتھ؟ او توں سویرے تے اتھاؤں ویندا پئیں، بھیڄ کیندے ہتھ ݙتے نی؟ اوں آکھے سئیں ول بھرا میݙے ملے ہن نا میکوں۔ اچھا۔ بادشاہ آکھے تیکوں ملے ہن؟ تیݙے کنوں گھن آئے؟ اوں آکھے جی۔ سݙو وے انہاں کوں۔ نوکر کھڑے ہن، بھنے انہاں کوں سݙ۔ او سئیں ابا حضور سݙیندے پن، او آئے کھڑے سلطان۔ میں او کہندے ہاتھیاں دے کنک میݙے کولوں گھن۔ اوں آکھے، اے کنجر ساکوں ملیا ہی کائنی۔ اے ساݙے اتے الزام کیا لائی کھڑے؟ او تاں بندہ ہی ٻیا۔ او تاں، نہ، نہ، اے نہ ݙسن ہک بندے کنوں اساں گھن آئے۔ ہاں، یعنی گمان تاں ایہو ہن کرن جو بھئی بندہ ٻیا تے اے کیویں آہدا کھڑے؟ اے کیویں آہدا کھڑے؟ ول انہاں آپس وچ اے مشورہ کیتا کہ اے کتھے لک تے ݙیہدا رہ ڳئے۔ ہاں۔ چلو، اللہ چنڳ کریسی۔ او سئیں اتھاں کرنا۔ آ ڳئے جلے۔ ابا حضور حکم، کیویں سݙے وے؟ اوں آکھیا سلطان آئے ٻیٹھے، ہاتھیاں دے کنک ہیندے کولوں گھن آئے وے؟ انہاں آکھیا ساݙے متھے کن لڳے۔ اچھا۔ کیوں بھئی؟ سلطان توں کہنے میں ݙتن، او کہندن ساݙے متھے کن لڳا۔ اوں آکھیا ابا حضور، میں انہاں کوں ہوں ویلے آکھیا تاں ہا، ہاتھیاں دے کنک میں ݙینا، ول اے منیسو سہی میݙا احسان۔ انہاں آکھیا اساں زندگی سارے نہیں بھلدے۔ اے پچھنے۔ میں نماز پڑھ تے مصلے تے ٻیٹھا ہم۔ ہوں ویلے ہک ٻئے دے منہ توں ݙیکھن، اے تاں کائنا ہا، اے ݙیہدا رہ ڳئے لک تے۔ ہاں۔ اے تاں ہوں ویلے ہا کائنا۔ اے لک تے ݙیہدا رہ ڳئے۔ ابا حضور، واقعہ اساں ہاتھی دے کنک کہیں کنوں گھن آئے ہیں۔ جیڑھے بندے کولوں گھدے ہن نا، اے لک تے ݙیہدا رہ ڳئے۔ وے اساں یار کہیں کنوں گھن آئے، اے کہیں کنوں گھن آوے ہا۔ صحیح۔ ول او بادشاہ پچھے، ہاں بھئی کیویں؟ اوں آکھیا، ابا حضور، جیلے میݙے گھر دے بھرا میݙے آ ڳئے، انہاں کنوں پچھے، انہاں آکھیا ساکوں تاں نہیں لاوݨ ݙیندے۔ میں آکھیا، میاں، میں تاں لہاں، اے خرجین بھری پئی، چا ونڄو۔ میں چلو لیٹ تھی ویساں، ول نماز پڑھدا پیا ہوں، نماز پڑھ تے مصلے تے ٻیٹھا تے میں آ ویساں۔ صحیح۔ اے تساں چا ونڄو۔ چھوڑو ٻیاں کوں۔ کیا کرݨا؟ جیلے تساں، او آکھیا ہک ہاتھی کلہا ملے نا، اوہو ساکوں قابو نہیں آیا۔ صحیح۔ تے گھوڑے کوں جیلے او سونڈ بھما تے سٹیندا نا، گھوڑا اوݙے منہ نہ کریندا ہاتھی والے پاسے۔ تے چمبی تاں چٹکݨ نہ ݙتا۔ بادشاہ پچھا، پتر ڳالھ ایویں ہے، جے اگر ہیندے کولوں گھن آوے، میکوں سدھی ݙس۔ میکوں ڄمائی کنوں شرمسار نہ کرو۔ میں تہاکوں آکھیا ہے، اے ہیندی کوئی وجہ ہے۔ ہاں، اے ہاتھیاں دے کنک جیڑھے تساں گھن آئے وے، ہیندی کوئی وجہ وچ ہے، اے ایویں نہیں کھڑدا۔ بادشاہ سمجھدار ہا۔ اوں آکھیا، ابا حضور، ڳالھ ایویں ہے، اگر اوں ساکوں ہک وچ ہے نشانی، اگر ہیں ݙتن تاں ول او نشانی ظاہر تے کر۔ ہاں، ݙسے نشانی کیا ہے؟ جیڑھے بندے ساکوں اے نک کن ݙتے، ساکوں نشانی ہک ہے، او ݙساوے۔ او ݙساوے۔ واہ واہ۔ اوں کن سلطان بادشاہ کن جیلے پچھو، آکھیا، ابا حضور، اے ہتھ اچ مندڑاں کھڑے۔ اے میں لہا ݙینا، انہاں کوں علیحدگی دے وچ ونڄ کے انہاں کوں اتھاں کر سنبھا تے انہاں دی ٻنڈی تے ݙیکھ، ہیں مندڑیں دے اگر نشان ہوون، ہاتھیاں دے کنک میݙے۔ صحیح۔ اگر ایندا نہ ہووے نشان، ول میݙے کائنی۔ اوندی سڄی ٻنڈی تے اوندی کھٻی ٻنڈی۔ ہاں، ول میݙا سر قلم کر۔ پتراں کوں پچھوس، ہݨ میں آپ تہاکوں ننگا کر تے ݙیکھاں کہ تساں ایویں منیسو ایہو مندڑاں دے ݙنبھ ہن؟ انہاں آکھیا، ابا حضور، واقعی مندڑاں ایہو ہے، ݙنبھ وی ہن، لیکن اے او صورت ݙکھالے چا ساکوں اوہا جیڑھی اتھاں ہس۔ اتھاں ہس۔ ہاں۔ واہ واہ۔ ساکوں اے صورت ݙکھالے، ساݙا سر قلم کر۔ ٹھیک ہے۔ بس۔ ٹھیک ہے۔ بادشاہ آکھیا، اوئے سلطان، اے ول کوئی صورت توں ٻئی لکائی ودیں؟ میں آکھیا، ابا حضور، اوہو ٹائم ہا۔ او صورت ایویں نہیں آندی۔ او اوہو ٹائم ہا۔ انہاں کوں میں ݙکھائی ہئی، میں انہاں دے ݙکھاوݨ واسطے کہنا، میں اللہ دے حاضر تھیا ٻیٹھا ہم، جیڑھی اللہ تعالیٰ میکوں صورت عطا کیتی ہے، او ہوں ویلے میں اللہ دے پیش تھیا ٻیٹھا ہم۔ میں نماز پڑھی ہے، اللہ دے اڳوں میں دعا منگی ہے۔ اللہ میری مدد فرمائی ہے، میں ایندے وچ کامیاب تھیا، میں اللہ دا شکرانہ ادا ٻیٹھا کراں۔ باقی اے کتے میکوں آکھن جو بھئی صورت او ݙکھال، میں ایویں، اے میکوں پتہ ہوندا، اے تاں اچانک ہن میرے۔ ول انہاں دے ہتھ کن آکھ، جیلے انہاں میکوں ݙسیا بھئی ساکوں تاں ہک قابو نہیں ݙیندا، میں کتھاں ونڄاں؟ ول اے میں آکھیا منیسن تاں کہنا۔ ہݨ سئیں اٹھ تے قدماں پئے ڳئے۔ انہاں آکھیا بس ساکوں صورت، انہاں آکھیا اوہو ٹائم۔ بادشاہ آکھیا، ہݨ سلطان بادشاہ توں آرڈر ݙیسیں، میں انہاں دا سر قلم کرساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، میں انہاں کوں قتل معاف کیتا۔ ٹھیک۔ میری طرفوں معافی ہے۔ ہاں، میری طرفوں معافی ہے۔ بادشاہ سلامت، میں ہک پردیسی ہاں، میری بادشاہی اپݨی ہے، میرا تخت بخت اپݨا ہے، میکوں نہ تیری بادشاہی دی ضرورت ہے، نہ میرے تیرے تخت دی لوڑ ہے۔ صحیح۔ سݨ سئیں، میں اجازت چاہساں۔ سݨ سئیں۔ او ہن ایمان والے لوگ۔ میکوں اجازت ݙے، میں اپݨے وطن تے۔ ٹھیک۔ اوں آکھیا، سلطان بادشاہ ایویں کہہ۔ راز ݙس۔ میں دنیا دے کریساں ترے حصے۔ میں اپݨی دولت دے، ایں جائیداد دے، ایں رقبے دے ترے حصے کریساں، ݙو حصے میرے پتراں دے ہن، ہک حصہ تیݙا۔ تیݙا ہے۔ ٹھیک ہے۔ او اپݨا حصہ گھن تے ول توں اپݨی بادشاہی اچ ونڄ سڳدیں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ول ایویں ہے کہ میں زمین تے تھݙ تے نے نہیں سڳدا۔ سݨ سئیں، اے جیڑھا مال کھڑے ایندے حصے بݨا چا، میݙا حصہ جیڑھا توں چݨ تے ہک پاسے کریندا ونڄ۔ ٹھیک ہے۔ سݨ سئیں، اوں جائیداد دے جیڑھے دنیا دولت ہئی، ساریاں دے حصے کیتے، ݙو حصے پتراں کوں، ہک حصہ ڄمائی کوں، مال دا حصہ نوکراں دی منزل تک، سواریاں دی منزل تک، اوندا تریجھا حصہ کڈھ تے سائیڈ تے کر ݙتا۔ ٹھیک ہے۔ سلطان بادشاہ، ایندا توں حقدار ہیں، پر ہݨ اے ہے کہ ویندیاں باقی میکوں شکل ݙکھا چا۔ اوہا شکل جیڑھی انہاں کوں ݙکھائی۔ اے ایویں آکھیں تیݙے پیو دی التجا ہے۔ میں کہیا ٹھیک۔ اے ول اتھاں ڳئے، سلطان بادشاہ نے او منݨا اپݨی شکل تے بھنوایا، شکل صحیح ساری دنیا کوں ݙکھایس کہ بھئی میݙی اصل شکل ہے۔ واہ واہ۔ اے ہک ٻڈھڑی نے میݙے اتے احسان کیتے، ٹھیک ہے، تے اللہ دی ڳݨت ایں ہے، میکوں اجازت، مال گھن تے واپسی ہݨ پیو دو روانہ تھیا۔ ٹھیک ہے۔ رستے اچ آئے ہوئے ہک درکھاݨ ہا، ہوندے نال رابطہ کیتا، شام تھی ڳئی، رات دے کیمپ شیمپ اپݨے لوا، نوکراں چاکراں کوں کھاݨا داݨا بھئی اپݨا کھاؤ پکاؤ۔ میں اے درکھاݨ اتھیں بڑا کاریگر ہے، میں ہوندے نال رابطہ کراں۔ اچھا۔ ڳیا اوندے کول، اونکوں ملیا، اونکوں آکھیا، یار میکوں ہک گھوڑا چاہیدا ہے لکڑ دا، بݨا ݙیسیں؟ لکڑ دا؟ لکڑ دا۔ اچھا۔ گھوڑا تیار کر ݙیسیں؟ اوں آکھیا، کیوں نہ کر ݙیساں؟ اوں آکھیا، تے ول اݨ ڄاݨ بندہ ݙیکھے، گھوڑے دی پچھاݨ نہ ہووے، گھوڑا صحیح ہے، لکڑ دا ہے۔ لکڑ دا یا اصل ہے؟ اصل۔ اچھا۔ اوں آکھیا، ٹائم لڳسی؟ اوں آکھیا، چوکھا۔ اوں آکھیا، ہک مہینہ ٹائم لڳسی۔ اوں آکھیا، ونڄ، تیکوں مہینہ the time ہے۔ میں مہینہ تیݙے ہمسایہ اتھائیں ٻیٹھاں۔ صحیح۔ ہاں۔ چلو بھئی، اوں درکھاݨ نے جناب گھوڑا بݨاوݨا شروع کر ݙتا۔ صحیح۔ مہینے دے بعد گھوڑا سلطان بادشاہ کوں سݙیس، آکھیا، آ اے۔ اوندا ہدیہ اوں ݙتا اونکوں۔ گھوڑا چا تے اتھوں پھر ول او روانہ تھی ڳیا۔ پیو دی بادشاہی جس ویلے آ ڳیا، جیڑھا بادشاہی کنوں ہٹواں ہا نا، موکلا کھوہ، ہوندے اتے ونڄ تے دیرہ لا ݙتوس۔ جیڑھے اوں نوکر چاکر اتھاں رہندے ہن، مال رہندا، انہاں کوں آکھیس، بھئی ڳالھ ایویں، جے تساݙی اجازت ہووے تے میں اتھاں دیرہ لا گھناں۔ صحیح۔ بھئی ہمسایہ ݙو ݙیہاڑے تہاݙے کول پناہ گھندا میں، ݙے سڳدے وے؟ انہاں آکھیا، سئیں تساں مہینہ چھوڑ، ایہو ݙو ݙیہاڑے چھوڑ مہینہ رہ سڳدے وے۔ صحیح۔ پر ݙسو سہی، کتھوں آندے پئے وے، کتھ ویندے پئے وے، کتھاں ونڄݨے؟ اوں آکھیا، اے ڳالھ بادشاہ پچھسی، اونکوں ونڄ تے بادشاہ کوں پچھ آؤ کہ کھوہ تے ہمسایہ آ ڳئے۔ جیلے بادشاہ کوں ونڄ ݙسیونے، اوں آکھیا، او ہمسایاں دے حوالے کر ݙیو کھوہ، انہاں کوں گھاہ پٹھا ݙکھا ݙیو، توڑی دی دھڑ انہاں کوں ݙکھا ݙیو، مال منی واسطے، چارے واسطے، کوئی داݨے پھکے دی ضرورت ہووے، او اتھوں گھن ونڄو، ونڄ ݙیوو۔ اچھا۔ اڳے ہمسایہ آوے ہا تاں بادشاہ کوں خوشی آندی۔ جی، جی۔ بادشاہ خوشی منیندے ہمسائے دی۔ کھوہ تے انہاں سئیں ݙاند جوڑ ݙتے۔ بھئی ساݙا مال تریہا ہے، ساکوں کھوہ تے ٹائم ݙیسو؟ انہاں آکھیا، ہاں، ساݙا مال پیتا کھڑے، تساں اپݨا پلاؤ۔ صحیح۔ انہاں سئیں ٻیا مال جیڑھا سارے کوں پلا گھدا، آخر دے وچ اوہو گھوڑا لکڑ والا ونڄ تے کھڑا۔ اچھا۔ کھوہ دی نثار اچ اݙ بݨی ہوئی ہوندی ایویں۔ جی، جی۔ ݙٹھا ہوسن کھوہ تساں، اساں ݙٹھے۔ ایویں اݙ بݨی ہوئی، ہوندے وچوں کھجی دا ہویا ایویں، ہوندے وچوں اتوں صاف کر گھنݨا، تل سائیڈاں اونجاں صاف کر گھنݨا، ہوندے وچ پاݨی ونڄݨا، اڳاں خالی۔ اچھا۔ گھوڑے دا منہ سئیں اوں نثار ݙا تے کھڑا ݙتا۔ او جوڳ تھک پوے ول ٻیا جوڑا جوڑ ݙیوے۔ او جوڑا جیڑھا تھکے ول ٻیا جوڑ ݙیوے۔ اخیر شام کوں انہاں آکھیا سئیں اساں مال پاݨی پلاوݨے۔ انہاں آکھیا ٻئے کھوہ تے ونڄو۔ نوکراں کوں بادشاہ آکھے۔ اچھا۔ بھئی میں آکھے۔ انہاں آکھیا مہربانی کرو یار، ساݙا مال تسا کھڑے، تساں مہربانی کرو۔ انہاں آکھیا او بادشاہ کنے ونڄو ساݙے کنے، سلطان بادشاہ۔ اوندے کول ڳئے۔ انہاں سئیں مہربانی کرو، اپݨے نوکراں کوں آکھو ساکوں مال نہیں پلاوݨ ݙیندے۔ انہاں آکھیا بابا ہݨ ساݙا مال پاݨی پیسی۔ انہاں آکھیا سارا پی ڳئے، او گھوڑا کھڑے تے پتہ نہیں پاݨی کݙے ویندا۔ انہاں آکھیا گھوڑا رڄسی، اے 6 مہینے پاݨی پیندے۔ تے ول ول سال گھاہ کھادی رکھی۔ اچھا۔ او تاں سئیں ول بھڄ ڳئے بادشاہ کنے۔ بادشاہ سلامت، ہمسائے تاں آ ڳئے، پر مال اپݨا تسا کھڑے، او تاں کھوہ نہیں ݙیندے۔ ہݨ کیوں بھئی؟ او کہندے ٻئے کھوہ تے گھن ونڄو، اے گھوڑا ہک پاݨی پیندا کھڑے، او نہیں رہی۔ اچھا۔ 6 مہینے پاݨی پیندے۔ صحیح۔ ہݨ 6 مہینے اساں کݙے ونڄوں؟ ساݙا مال مردے۔ انہاں آکھیا اچھا تساں ڄلو، میں آندا پیا۔ گھوڑے تے چڑھ ٻیٹھا رحیم بخش بس۔ آ ڳیا اتھاں کر۔ جی۔ آ تے کھوہ تے اتھاں کر کھٹ سٹ ݙتو نے، ٻہہ رہیا۔ آکھیس ونڄو انہاں دے جیڑھا وݙا ہے اونکوں سݙ۔ نوکراں کوں آکھیا۔ او ڳئے سلطان بادشاہ کوں آکھیا سئیں او بادشاہ آیا ٻیٹھے سݙیندا۔ او ول اندروں نکلیا، اپݨے خیمے چوں آ ڳیا۔ آئے دعا سلام کیتی، ٻہہ ڳئے۔ او آکھیا سئیں مہربانی کرو، ساکوں کھوہ ݙیو، ساݙا مال تسا کھڑے، نوکر بھڄدے آ ڳئے۔ تے اساں تہاکوں کوئی ڳالھ آکھ نہیں سڳدے، تساں ساݙے ہمسائے وے۔ باقی تہاکوں جیڑھی چیز دی ضرورت ہوئے، گھاہ دی، توڑی دی، داݨے پھکے دی، کہیں چیز دی لوڑ ہوئے، اساں حاضر ہیں۔ اساں حاضر ہیں۔ باقی ایہا مہربانی کرو، تھوڑا جیہا ساکوں ٹائم ݙیسو، ول مال کوں پاݨی پلا گھنسن، تہاݙے حوالے کوں۔ ٹھیک۔ اوں آکھیا سئیں، سلطان بادشاہ ٻولیا، رحیم بخش بادشاہ، ڳالھ ایویں ہے، جے اگر ساکوں ہمسایہ ٻلھیسو تاں سب کجھ برداشت کریسوں۔ اوں آکھیا سارا کجھ تاں کھن ٻیٹھے۔ اوں آکھیا اے وی برداشت کریسوں۔ اوں آکھیا یار کائنا، تساں مہربانی کرو، اے مذاق بازی جیڑھی نا ساݙے نال نہ کرو۔ کوئی عمر دے لحاظ کوں ݙیکھو، تہاݙی عمر ݙیکھو، ساݙی ݙیکھو۔ اوں آکھیا بالکل تساں ادب دی جاہ ہے۔ اوں ادب دی جاہ ہے۔ لیکن اے ہمسا گیری والی ڳالھ تے ایں ڳالھ دے وچ ول تہاکوں رعایت کائنی۔ صحیح۔ اوں آکھیا ول کیا تھیسی؟ اوں آکھیا گھوڑا اپݨے آپ پاݨی پیسی تے ہٹسی۔ بادشاہ آکھیا نہ کر ایویں۔ رحیم بخش بادشاہ آکھیا ایویں نہ کر۔ سلطان بادشاہ، تساں مہربانی کرو تے اساݙے کنوں کوئی غلطی نہ تھی ونڄے، کوئی ایہو جی ڳالھ نہ آکھ ٻہوں۔ اوں آکھیا نہ نہ، تہاݙا حق بݨدے، تساں بزرگ وے ساݙے، ساݙا پیو ماء وے، لیکن جو کوئی تساں آکھݨ چاہندے وے آکھو۔ آکھو۔ اوں آکھیا ول ہݨ میں آکھ ݙیواں؟ اوں آکھیا لکڑ دے گھوڑے پاݨی پیندے؟ توں جو ساریاں کوں پاڳل کیتی ٻیٹھے ہیں، لکڑ دے گھوڑے پاݨی پیندن؟ اوں آکھیا ابا حضور، ڳالھ ایویں تساں بالکل صحیح آکھی، پر اے ݙسو، لکڑ دے گھوڑے پاݨی نہیں پیندے، عورتاں دے پیٹوں لکڑ دی پوتلی کݙاہیں کائنی ڄمدی۔ ہاں، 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 ہاں۔ جواب بڑا ڳیا نا۔ واہ، واہ۔ اوں آکھیا ول ہک واری میکوں سلطان بادشاہ، ول ہک واری ݙس۔ اوں آکھیا ابا حضور، گھوڑے لکڑ دے پاݨی کائنی پیندے، لیکن عورتاں دے پیٹوں لکڑ دی پوتلی کݙاہیں کائنی سݨی ڄمی ہووے۔ صحیح۔ اوں آکھیا سلطان، اے کیویں ڳالھ ہے؟ اوں آکھیا تیکوں دائی نہیں مبارک ݙتی؟ ہیں؟ میں تیݙا پتر ہاں۔ دائی کوں سݙ۔ باقی پتر ملے۔ او چنبی آئی کھڑی ہے۔ گھوڑی دا ناں ݙسایا۔ ہاں۔ او تیݙی چنبی آئی کھڑی ہے۔ انہاں آکھیا سݙو انہاں کوں۔ او ست عورتاں، او دائی، اٹھے سݙیج آئے۔ انہاں آکھیا انہاں دے ڳچیاں دے وچ گھتو رسے، اڑکاں ݙانداں دے ڳل پنجالے لو، جیڑھے اڑک واندھے کرن۔ سݨ سئیں، تے انہاں کوں ول چھوڑ ݙیو۔ تے پچھوں ݙو ݙو جوان انہاں دے جوڑے تے لڳ ونڄن، تے انہاں دی ہݙی کتھائیں تے کوئی پسلی کتھائیں ڈھہے۔ سر کݙیں ونڄے۔ انہاں کوں ایں شہر دے ٻاہروں پھیرو کہ جیڑھا ایویں غداری کریسی، مطلب اوندا حشر ایویں کریسی۔ صحیح۔ انہاں کوں ختم کرا ݙتوسے۔ او پیو پتر ݙوہیں کٹھے تھی ڳئے تے اے ڳالھ کہیں سݨائی؟ اپݨے رحیم بخش بادشاہ نے اے بیربل ڳالھ سݨائی۔ اوئے رحیم بخش بادشاہ، راݨی آݨ بھتی، راݨی آݨ مل دی تخت دی زیارت او نہ کر سڳے، توں کیا جو ڳئے جانو بادشاہ، تیرے کول تاں فتح محمد مولوی دا فیصلہ نہیں۔ ہا، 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 واہ۔